قۇتۇلۇش يولىدا، سۇدەك ئاقتى بىزنىڭ قانىمىز. سەن ئۈچۈن ئەي يۇرتىمىز، بولسۇن پىدا بۇ جانىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ھازىر قۇتۇلدۇق دوستىنى. قۇتقۇزۇشقا قەلبىمىزدە بار ئىدى ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. مەشتە قالدى جەڭگىۋار بىزنىڭ ئەۋلادىمىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، ئۆچۈلمىسۇن گۈزەل ئىستىقلالىمىز. ياشىسۇن، ياشىسۇن، پارلانسۇن ئىستىقلالىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، جاسارەت مۇنبىرىگە خوش كەلدىڭلار. ئۆتكەن قېتىم بىز تارىخ پەنلەر دوكتورى ۋارىس مۇئەللىمدىن ھەممىمىز جىددىي كۆڭۈل بۆلۈۋاتقان ھەم قىزىقىدىغان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ تۇنجى ۋەتەن قۇرۇلغان جۇمھۇرىيىتى توغرىسىدىكى تارىخىنى ئاڭلاپ ئۆتتۇق. بۇ ھەقتە ئۆتكەندە دېگىنىمىزدەك، قېرىنداشلىرىمىز بىرىنچى جۇمھۇرىيىتىمىز ۋە ياكى بۈگۈن سۆزلەنمەكچى بولغان ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدا ھەرقانداق سوئالىڭلار بولسا، مۇشۇ پروگراممىنىڭ ئاستىغا يېزىپ قويۇشۇڭلارنى ۋە ياكى ماڭا ئايرىم ئەۋەتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. چۈنكى ئىككىنچى جۇمھۇرىيەت سۆزلىنىپ بولغاندىن كېيىن، ۋارىس مۇئەللىم بىلەن ئىنشائاللا بىر سوئال-جاۋاب شەكلىدە بىر پروگراممىمىز بولىدۇ. ھازىرغىچە لېكسىيە شەكلىدە ۋارىس مۇئەللىمدىن تارىخ ئاڭلاپ كەلدۇق. بۇ ھەقتە يىغىلىپ قالغان نۇرغۇن سوئاللار بار. مۇشۇلارنى سوراش پۇرسىتى بولىدۇ كېلەركى قېتىمقى پروگراممىدا ئىنشائاللا. شۇڭا پروگراممىنىڭ بېشىدا ئالدىن ئەسكەرتىپ قويۇشۇم شۇ. بۇ ئىككى پروگراممىنى كۆرگەندىن كېيىن ۋە بۇندىن بۇرۇنقى پروگراممىلارغا چۈشكەن سوئاللىرىڭلار بولسىمۇ ھەممىنى ماڭا ئەۋەتىپ قويساڭلار، يا مۇشۇ پروگراممىنىڭ ئاستىدىكى يورۇملار قاتارىدا يازساڭلار، مەن يىغىپ، كېلەر قېتىم ۋارىس مۇئەللىمدىن بۇنى سورايمەن. سالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋارىس مۇئەللىم، سالامەت ياخشى تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، جاسارەت ياخشى، ئۆزۈڭمۇ ياخشى تۇردۇڭمۇ؟ ياخشى، ئاللاغا شۈكۈر. ئۆتكەن قېتىم سىزدىن بىر ئۆزگىچە شەكىلدە ئاڭلىغان بولدۇم، بۇ ھېلىقى تۇنجى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدىكى نەرسىنى. بۇ بىرىنچى جۇمھۇرىيەت بىلەن ئىككىنچى جۇمھۇرىيەت ھازىرقى مۇشۇ ھالىمىزغا، ھازىرقى مۇشۇ بېشىمىزدا ئۆتۈۋاتقان كۈنلەرگە، كۈلپەتلەرگە، زۇلۇملارغا بىۋاسىتە ئالاقىسى بولغاچقا، خەلقىمىز بەك كۆڭۈل بۆلىدۇ ۋە بەك بىلگۈسى بار، بۇ ھەقتە نۇرغۇن سوئاللىرى بار. ئىنشائاللا، بۈگۈن سىز ئىككىنچى جۇمھۇرىيەتنى سۆزلەش جەريانىدا كۆپ قېرىنداشلارنىڭ سوئاللىرىغا جاۋاب ئالىدىغانلىقىغا ئىشەنچىم كامىل. ھەم ئەمدى بۇ ھېلىقى گەرچە لېكسىيە شەكلىدە بولسىمۇ، تارىخنى ھەممىنى سۆزلەپ كېتىش مۇمكىن ئەمەس. سىز ئىخچام سۆزلەپ بېرىسىز. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىدا يەنە تۇغۇلغان سوئاللار بولسا، بايا دېگىنىمدەك ماڭا ئەۋەتسە، بىزگە ئەۋەتسە، سىزدىن كېلەر قېتىم سوئال-جاۋاب شەكلىدە پروگرامما قىلىشقا، شۇ چاغدا سوراشقا تىرىشىمىز. بۈگۈن قېنى، ئىنشائاللا، تۇنجى قېتىم بىر ھەقىقىي تارىخچىنىڭ ئاغزىدىن ھەممە ئادەم جىق تالاش-تارتىش قىلىۋاتقان ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭ تارىخىنى ئاڭلايمىز. قېنى، مەرھەمەت. بولىدۇ. بۇ ئۆتكەن قېتىم بىز بىرىنچى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇش جەريانىدىكى بەزى ۋەقەلەرنى، قۇرۇلۇش سەۋەبى، قۇرۇلغاندىن كېيىنكى يىقىلىش سەۋەبلىرى ۋە بۇنىڭدىن چىقىرىلىشقا تېگىشلىك دەرسلەر، يەنى بۇندىن بىز قانداق بىر يەكۈنگە كېلىمىز، بۇلار ھەققىدە توختالغان. بىز تارىخچىلار ئادەتتە تارىختا بولاپ ئۆتكەن ۋەقەلەرنى تەتقىق قىلىش ئارقىلىق ئۇنى شۇ ۋاقىتتىكى ۋەزىيەتنىڭكى ئەھۋالىغا قاراپ، بۈگۈنكى ئەھۋالدا قانداق بىر باغلانتىسى بار، شۇ ۋاقىتتا بولۇپ ئۆتكەن ئىشنىڭ بۈگۈن تېخىچە تەسىرى بارمۇ يوق، ياكى بولمىسا بۈگۈن مۇشۇنداق بىر ۋەزىيەتتە، ئاقىۋەتتە بولۇشىمىزنىڭكى ئەسلى سەۋەبى شۇ ۋاقىتلاردا بىر قىسىم تارىختىن كېرەكلىك يەكۈننى چىقىرالمىغانلىقىمىز ئۈچۈن، تارىخنى ئۆزىمىزگە رەھبەر قىلالمىغانلىقىمىز ئۈچۈن بولدىمۇ قانداق؟ مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەرنى چۈشەندۈرۈشكە تىرىشىمىز. قايسى يىلى قانداق ئىش بولدى، نېمە بولدى، ئۇ ۋەقەلەرنى بايان قىلىشتىن داھا زىيادە، يەنى ئۇنىڭدىن ئۇ نورمال، ئۇنى ھەممە يەردە يېزىلغان ماتېرىياللار بار. ئەمما ئاساس بۇنىڭ پەردە ئارقىسى، شۇ ۋاقىتتىكى خەلقئارا ۋەزىيەت، ئۇنىڭدىن كېيىن شۇ نېمىدە بولۇپ ئۆتكەن ۋەقەلەرنى ئانالىز قىلىش ئارقىلىق، بۈگۈنكى ۋەزىيەتتە ئۇنى توغرا چۈشىنىشنى ۋە بۇندىن كېيىنكى باسىدىغان قەدەملەرنى تارىخنى رەھبەر قىلىپ تۇرۇپ، ئۇستاز قىلىپ تۇرۇپ، توغرا بېسىش. يەنى بىزنىڭ بۇ يەردە خەلققە بەرمەكچى بولغان نەرسىمىز بۇ بولىدۇ. ھەم بىرىنچى جۇمھۇرىيەتنىڭكى يىقىلىش سەۋەبلىرى، بىرىنچى جۇمھۇرىيەت نېمە ئۈچۈن ئۇزۇن مەزگىل تۇرالمىدى؟ بۇنىڭ ئىچكى، تاشقى سەۋەبلىرىنى ئۆتكەن قېتىمدا چۈشەندۈرگەن. ئىچكى ۋە تاشقى سەۋەبلەر بار. ئىچكى سەۋەبلەر ئاساسەن بىرلىك يوقتى، ئومۇميۈزلۈك مىللىي بىر بىرلىك سەپ ئولۇشتۇرالمىغان دېدۇق. خەلقىمىزمۇ بۇ چىش تىرنىقى بىلەن بۇ ئۇرۇشنى ئېلىپ بېرىپ، باي بولسۇن، كەمبەغەل بولسۇن، زىيالىي بولسۇن، ئادەتتىكى ئادەم بولسۇن، بۇنداق بىر نېمىسىنى ئوتتۇرىغا قويالمىغاندىكىن، ئاساسمۇ ياخشى بولمىدى ۋە ھالاك بولدى. يەنە بىرسى، بۇ ئىنقىلابنى يېتەكلىگەنلەرنىڭ ئىچىدىكى ئوقۇمۇشلۇق ئادەملەرنىڭ سانى بەك ئازدى. مەقسەتلەر ئوخشاش ئەمەستى دېدۇق. تاشقى سەۋەبتە دېموكراتىك دەۋلەتلەر يوقتى ئەتراپىمىزدا. خىتاي ۋە رۇسىيەدىن ئىبارەت تاجاۋۇزچى ۋە مۇستەملىكىچى ئىككى چوڭ دەۋلەت بارتى. تۈركىيەمۇ ئۇ ۋاقىتلاردا سوۋېت ئىتتىپاقىنىڭكى جىددىي بىر بېسىم ئاستىدا، بولۇپمۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدا، 1932-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتى بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭكى بىر موسكۋا ئانلاشمىسى بار. يەنى تۈركلەر، پەقەت تۈركىيەدىكى تۈركلەر، ئۇنىڭ سىرتىدا تۈركلەر يوق. تۈركىيەنىڭ ھەر قانداق بىر شەكىلدە تۈركىستاندىكى تۈركلەرگە ئالاقە قىلىشىغا بولمايدۇ. بۇ بىر قېتىم شەرتلەرنى قوبۇل قىلغان ئىنۆنۈچۇ. شۇنىڭ بىلەن تۈركىيە 33-يىلى بۇ جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا بىزگە دەۋلەت سۈپاتى بىلەن قوللاپ بولالمىغان. يەنە بىرسى، بىز دېڭىزغا ئۇزاق بولغاندىن كېيىن دېڭىزغا ئاچىلىدىغان يولىمىز يوق. ئۇ ۋاقتىدا ھىندىستان ئىنگلىزلارنىڭ مۇستەملىكە ئاستىدا ئىدى. يەنى بىز دۇنياغا ئوچۇق بىر يەر ئەمەستۇق. يەنە بىرسى، تۈركىيەنىڭكى دەۋلەت ئولاراق ئۇ ۋاقتىدا بىزنى ئوچۇقتىن يۆلەيدىغان، قوللايدىغان بىر كۈچ قۇدرىتىمۇ يوقتى. چۈنكى مۇستافا كامال ئاتاتۈرك جۇمھۇرىيەتنى قۇرغان ۋاقتىدا سوۋېت ئىتتىپاقى بىلەنمۇ توختاملاشقان، توختام تۈزگەن، ھەتتا تۈركىستاندىن كەلگەن ياردەملەر سوۋېت ئىتتىپاقى ئارقىلىق تۈركىيەگە كەلگەن. ئاشۇنداق ئەھۋال ئاستىدا تۈركىيەمۇ ئۆزىنى ئاران قۇتقۇزۇپ تۇرغان ۋاقىتتا بىزدەك بىر يېڭى قۇرۇلغان جۇمھۇرىيەتكە قول ئۇزىتىپ، ئۇنى ھىمايە قىلىش ئىمكانىيىتى يوقتى. ھەتتا مەن شۇ ۋاقىتلاردا بىر يېزىلغان ھۆرىيەت گازېتىسى، جۇمھۇرىيەت گازېتىلىرىنىڭ نېمىسى قۇلىقىمغا چۈشۈپ قالدى، شۇ ماتېرىيال بار ئۇ. مەسىلەن، شەرقىي تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان جۇمھۇرىيەتنى تەبرىكلەپ مېساج يازدى دەپ بىر خەۋەر چىقىدىكەندە بىر يەردە. شۇنىڭ بىلەن شۇ زامات ئەتىسى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بۇ خەۋەر ئەسلى يوق، ئۇنداق بىر ئىش يوق، بىز شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى بىز قوللىمىدۇق، مېساجمۇ بەرمىدۇق دېگەن نېمىنى ئېلان قىلغان. ئاشۇنى كۆردۈم مەن. دېمەكچى بولغىنىم، ئەمدى ئۇ شۇ ۋاقىتتا يېڭى قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭ ئاستىدا بۇ نېمىدە بىر مۇنچە مەسىلىلىرى بار، ئىقتىسادىي جەھەتتىن، باشقا جەھەتلەردىن بولسۇن. يەنى سوۋېت ئىتتىپاقىدەك بۇ كۈچنىڭكى بۇ تۈركىيە بىلەن تۈزگەن توختىمى سەۋەبلىك بىزگە قول ئۇزىتالمىدى. يەنى تاشقى سەۋەب ۋە ئىچكى سەۋەبلەرنى بىز تەھلىل قىلغان. ئەمما يەردە بۇنى قوشۇمچە يەنە بىر دەپ قوياي دېدىم. ھېلىھەم مانا ئارىدا 100 يىل بوپ قالاي دەپتىغۇ. ھازىرمۇ مەسىلەن، شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان ئىشلار، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكەتلىرىنىڭ ھېچبىر زامان، يەنى تۈركىيەدە بولسۇن، ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدە بولسۇن، ئوچۇقچە بىزنى قوللايدىغان بىر سىياسىتى يوق. يەنى شۇ ۋاقتىدىمۇ يوق ئىكەندۇق، ھازىرمۇ يوق. ھازىر نېمە ئۈچۈن يوق دېسەڭ، سوۋېت ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىن ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولدى. تۈركىيە تەبىئىي ئۇلار مۇستەقىل بولغاندىن كېيىن تۇنجى قېتىم شۇ دۆلەتلەرنى تونۇپ، ئەلچىلىكلەرنى ئېچىپ، ئۇلارغا جىق ياردەملەرنىمۇ قىلدى، قىلمىدى ئەمەس. ئەمما بىزنىڭكى ھېلىقى ئۇ ۋاقىتتا سوۋېت ئىتتىپاقىنىڭ بېسىمى بىلەن قىلمىغان بولسا، سوۋېت ئىتتىپاقى تارقالغاندىن كېيىن تۈركىيە تەبىئىي ئولاراق بۇ ياردەمنى تۈرك جۇمھۇرىيەتلىرىگە قىلدى. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ھازىر نېمە ئىش قىلالمايدۇ؟ ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدە مۇشۇنداق تۈركىيەنىڭ خېلى تەسىرى بار، مەكتەپلەرنى ئاچتى، ئۇنىۋېرسىتېتلارنى قۇردى. نېمە ئۈچۈن تۈرك دۆلەتلەر تەشكىلاتى بولسىمۇ ئۇيغۇرلاردىكى مۇشۇ مەسىلىگە بىر كۆڭۈل بۆلمەيدۇ دېگەن سوئاللارنى كۆپ سورىغانلار بولدى مەندىن. بۇنىڭ سەۋەبى، ھازىر تۈركىيە ئىقتىسادىي جەھەتتىن نۇرغۇن جەھەتلەردە خىتايغا باغلىق بولۇپ قالغان ئەھۋاللار بارچۇ. شۇنىڭ سەۋەبىدىن بۇ بىر يول، بىر قۇشاق، ھېلىقى يېڭى يىپەك يولى نېمىسىدە، پروژىسىدە تۈركىيەگە ئوخشاش نۇرغۇن 60تىن ئارتۇق دۆلەت بىلەن توختام تۈزۈپ، خىتايلار بىزگە بولغان بېسىم ۋە مۇنداق جىنايەتلەرنى ھېچبىر شەكىلدە مەيلى تېلېۋىزوردا بولسۇن، مەيلى گېزىتلىرىدا بولسۇن، مەيلى دۆلەتنىڭكى ئاغزىدىن ھېچبىر شەكىلدە بۇنىڭغا قارشى تۇرمايدىغانلىقى توغرىسىدا مۇشۇ بىر قۇشاق، بىر يول دېگەن، يەنى يېڭى يىپەك يولى پروژىسىنى ھەممىمىزگە ئورتاق مەنپەئەتى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز ئورتاق بىر نېمە قىلىشىمىز كېرەك، بۇنى بۇزىدىغانلارغا قەتئىي پۇرسەت بەرمەسلىكىمىز كېرەك دېگەندەك مېدىيا بىرلىكى، سىياسەت بىرلىكى، بىلمەم، يەنە بىلمەم، يەنە بىلمەم، نۇرغۇن توختاملارنى تۈزگەچكە، ھازىرمۇ، مەسىلەن، ئوچۇق ئاشكارا مۇنداق قوللاپ بولالماقلىق. دېمەككى، ھازىرقى، ئۇ زامان سوۋېت ئىتتىپاقىنىڭ نېمىسىدىن قوللىمىغان بولسا، ھازىر خىتاينىڭ ئىقتىسادىي جەھەتتىن دۇنيانى بىر ئابلۇقا ئالتىنا ئالىدىغان، ئامېرىكىدىمۇ، ياۋروپادىمۇ، دۇنيانىڭ ھەممە يېرىدە خىتاينىڭكى بىر نېمىسى بار-دە، ئىقتىسادىي جەھەتتىن ماللىرى بىلەن كونترول قىلىۋالغان ئەھۋاللار بار. ئۇنداق بولغاندىكىن، يەنە 100 يىلدىن كېيىنمۇ بۇ بىزگە مۇنداق ياردەم قىلىش نېمىسىنى، پۇرسىتىنى تېخىمۇ، ھازىرمۇ قىلالمايۋاتىدۇ-دە. مېنىڭ دېمەكچى بولغىنىم، شۇ ۋاقىتتىكى تارىخىي شارائىتلاردىن تۈپەيلى ئىچكى ۋە تاشقى سەۋەبلەرنى ئاساسىي نۇقتىلىرىنى دەپ بەردىم. ئۇ ھۆكۈمەت قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە مۇنقەرز بولدى ۋە قانلىق بىر شەكىلدە بۇنى قۇرغانلارنى ئۆلتۈردى. مىللىي ئېڭى بار، ۋەتەنپەرۋەر، ھەقىقىي چەت ئەللەردە ئوقۇپ، ۋەتەنگە بېرىپ، شۇ جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىغا قېتىلغان ئادەملەرنىڭ ھەممىسىنى ئۆلتۈردى. ھەتتا ئىستىقلال مارشىنى يازغان جۇمھۇرىيىتىمىزنىڭ مەمەتئېلى تەۋپىكنىڭ ئاقىۋىتىنىمۇ دەپ بەردىم ئۆتكەندە. ھەمدە بۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ نېمىسىگە كەلسەك، ئانى بىر قىسقىچە خاتىرىلىگەندىن كېيىن، ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇشتىن ئاۋۋالقى سىياسىي ۋەزىيەتكە قارايمىز ئەمدى. يەنى شەرقىي تۈركىستاندا ۋە غەربىي تۈركىستاندىكى ۋەزىيەت قانداقتى؟ خىتايدىكى ۋەزىيەت قانداقتى؟ دۇنيادىكى ۋەزىيەت قانداقتى؟ ئەسلى تارىختا مۇشۇنداق دۆلەت قۇرۇش پۇرسەتلىرى بىزگىمۇ كەلگەن. لېكىن بىز بايام مەن ئېيتقاندەك بەزى تەجرىبە ساۋاقلارنى يەكۈنلەپ بىز تەييار بولالمىغاچقا بۇ پۇرسەتلەرنى قاچۇرۇپ قويدۇق. مەسىلەن، ئىككىنچى جۇمھۇرىيەت، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشاي دېگەن ۋاقىتتا بىزنىڭكى نىلقىدا پارتلىغان قوزغىلاڭ بىلەن قۇرۇلغانتى، شۇنداقمۇ؟ ئەمدى ئىككىنچى جۇمھۇرىيەت قۇرۇلۇشتىن ئاۋۋالقى ۋەزىيەتنى شۇنداق بىر كۆزىتىپ باقايلى. ئىككىنچى جۇمھۇرىيەت قۇرۇلۇشتىن ئاۋۋال ئىككىنچى دۇنيا ئۇرۇشى داۋاملىشىۋاتقان. ئارتۇق بەزى دۇنيادا ئىتتىپاقداش دۆلەتلەر بار، بەزى نېمىلەر بار. يەنى، مەسىلەن، ياپونلار، گېرمانلار، ئىتالىيانلار بىر تەرەپتە، دەيمەن. ئانتانتى دۆلەتلىرى، ئىتتىپاقداش دۆلەتلەر دەپ مۇنداق ئايرىيدىغۇ ئۇيغۇرلاردىن بۇرۇن تارىختا ئەمدى دەيتتى. مەسىلەن، بۇ ئىتالىيەدىكى مۇسسولىنىنىڭ ھۆكۈمىتى، گېرمانىيەدىكى گىتلېرنىڭ ھۆكۈمىتى، ياپونىيەدىكى ياپونلار بۇلارنى فاشىزم بىلەن نېمە قىلدىغۇ ئەمدى. دۇنيا نېمە قىلدى. مەسىلەن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا كېيىن ئامېرىكىنىڭ كىرىشى ئاسىيا، پاسىفىكتە ئۆزى بولۇپمۇ ئۇ، ئۆزۈڭ بىلىسەن، پېرل ھاربوردىكى ۋەقەدىن كېيىن ئامېرىكىمۇ بۇ ئۇرۇشقا كىرىپ، بۇ يەردە ئامېرىكا، ئەنگلىيەگە ئوخشاش ياۋروپا، فرانسىيە بۇ دۆلەتلەر سوۋېت ئىتتىپاقى بىلەن ئىتتىپاق تۈزدى، ھەمكارلىق تۈزدى، بىلىسەن. سوۋېت ئىتتىپاقى ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيانى، يەنى تۈركىستاننىڭ غەربىنى تامامەن مۇستەملىكە قىلىپ، ئۇ يەردىكى تۈرك دۆلىتىنى ياقىلايدىغان ياكى تۈرك بىرلىكىنى قوغدايدىغان، تۈركىستاندا مۇستەقىل بىر دۆلەتنىڭ بولۇشىنى خالايدىغان ئادەملەرنىڭ ھەممىسىنى ستالىن ئۆلتۈرۈپ تۈگىتىپ بولغانچۇ، 1937-يىلغىچە. ۋە ئۇ يەردە نۇرغۇن ئالىملارنى، نۇرغۇن، نۇرغۇن مۇنەۋۋەر ئادەملەرنى تىرىك-تىرىك كۆمۈۋەتكەن. ستالىن ۋەھشىي بىر شەكىلدە باستۇرۇۋاتقان بىر ئەھۋال. يەنى ئۇ ۋاقىتتىكى غەربىي تۈركىستاندىكى ئەھۋال بۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، بىلىسەن، گېرمانىيەنىڭكى سوۋېت ئىتتىپاقىغا ھۇجۇم قىلىشى بار. بۇ سوۋېت ئىتتىپاقىغا ھۇجۇم قىلغان ۋاقتىدا بۇ يەردە بۇ سوۋېت ئىتتىپاقىنى يوقىتىدۇ ھەمدە بۇ گېرمان ئوردىسى سوۋېت ھاكىمىيىتىنى يىقىتىدۇ دېگەن كۆز قاراش خېلى تارقالغان ۋە بۇنىڭدىن شېڭ شىسەيمۇ چۆچۈگەن. شۇنىڭ بىلەن، بىلىسە، مەن ئۆتكەنكى لېكسىيەدىمۇ دېدىم، 1933-يىلى 4-ئايدىن باشلاپ، 1942-يىلى، ئاشۇ 41-يىلنىڭ ئاخىرىدا بولۇپمۇ، 1941-يىلى 9-، 10-ئايغىچە بىزنىڭ ۋەتەننى سوۋېت ئىتتىپاقى شېڭ شىسەينىڭ قولى ئارقىلىق باشقۇرغان دېگەنتىم مەن ئۆتكەندە. قارا، مۇھەندىس، تىجارەتچى، ئوقۇتقۇچى، ھەر خىل ناملار بىلەن بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى مۇھىم ھەممە يەرلىرىگە سوۋېت ئىتتىپاقىنىڭ ئادەملىرى يەرلىشىپ بولغان. ستالىننى شۇلار، نېمە ستالىن دەيمەن، شېڭ شىسەينى شۇلار يېتەكلەپ باشقۇرۇپ تۇرغان. شۇنىڭ بىلەن بىز شۇ تارىختا شۇنى دەيمىز. ئەسلى بۇ يىللار ئارىسىدا شېڭ شىسەي ستالىننىڭكى نېمىسى بىلەن، قالقىنى بىلەن ستالىنغا باغلىق بولاپ تۇرۇپ، ئاتالمىش شىنجاڭنىڭ پادىشاھى بولۇۋالغان. ستالىننىڭ ياردىمى بولمىغان بولسا، شېڭ شىسەي ئۇ يەردە يوق بولۇپ كېتەتتى. چۈنكى شېڭ شىسەينىڭ بىر تەرەپتە ما جۇڭيىڭ، بىر تەرەپتە بىزنىڭ مىللىي ئىنقىلاب غوجانىياز ھاجى، يەنە بىر تەرەپتە ھەر خىل مىللىي كۈچلەر بار. شۇڭا شېڭ شىسەي ئۈرۈمچىگىلا قامىلىپ قالغان دېدىمغۇ مەن ساڭا. شۇنداق بولغاندا شۇ سوۋېت ئىتتىپاقى قۇتقۇزۇپ قالغان ئۇنى. شۇڭا بۇ دەۋردە بىز سوۋېت ئىتتىپاقى قەشقەرگە، ئۈرۈمچىگە، ھەممە قايسى يەرلەرگە كونسۇللۇقلارنى ئاچقان، ئادەملىرىنى ھەممە يەرگە يەرلەشتۈرگەن. ئادەتتە شۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى ھېلىقى پەردە ئارقىسىدا باشقۇرغان بىزنىڭ ۋەتەننى. ئەمدى بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى كېيىن خاراكتېرى ئاستا-ئاستا نېمە بولاپ ئۆزگىرىپ، بۇ گىتلېرنىڭكى، مەسىلەن، سوۋېت ئىتتىپاقىغا ھۇجۇم قىلىشى بىلەن دۇنيادا بىر چوڭ بىر غۇلغۇلا پەيدا بولغان. سوۋېت ئىتتىپاقى ئەمدى يىقىلىدۇ، گىتلېرنىڭ ئوردىسى، نېمىسىگە، ئارمىيىسىگە قارشى كېلەلمەيدۇ دېگەن بۇ كۆز قاراش بىراز كۈچلۈك يېيىلغاندىن كېيىن، ستالىن بۇنىڭدىن قاتتىق، نېمە، شېڭ شىسەي بۇنىڭدىن قاتتىق چۆچۈپ، بۇ ئانىڭدىن كېيىن نېمىگە، نەنجىڭدىكى گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ قوينىغا ئۆزىنى ئېتىشقا قارار بەردى. شۇنىڭ بىلەن شېڭ شىسەي قانداق قىلدى دېسەڭ، 1942-يىلى ئاشۇ نېمىگە، نەنجىڭدىكى گومىنداڭ ھۆكۈمىتىگە بىر تەكلىپ بېرىدۇ بۇ. يەنى ئۇ يەردە بىر تېلېگرامما چېكىپ، مەن گومىنداڭ ھۆكۈمىتىگە نېمە قىلىمەن، شۇلارنىڭ بىر ئادىمى بولىمەن، مەن گومىنداڭ ھۆكۈمىتىنى ياقىلايمەن، گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن مەن سۆھبەت قىلىشنى، ئۇلارنىڭ قوينىغا كىرىشنى خالايمەن دېگەن تېلېگراممىنى چەككەندىن كېيىن، باشتا جاڭ جيېشى جۇ شياۋلياڭ دېگەن بىر ئادەمنى ئەۋەتىدۇ بۇنىڭ يېنىغا. جۇ شياۋلياڭ ئەسلى بۇ بىر ھەربىي ئادەم، بۇمۇ بىر ۋەھشىي، بۇمۇ بىر فاشىست بىر خىتاي بۇ. بۇ ھېلىقى ئانا يۇرت دېگەن رومان مۇشۇ بىزنىڭ مۇشۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭكى مىللىي ئىنقىلابنىڭ باشلىنىشتىن تاكى ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ ئاخىرى مۇنقەرز بولۇشىغىچە بولغان نېمىنى ئەدەبىيلەشتۈرۈپ، رومانلاشتۇرغان بىر رومان ئۇ. ئانا يۇرت. شۇ ئانا يۇرتتا بىر يەر بار. جۇ شياۋلياڭ بىلەن ۋۇ جىڭشىڭنىڭكى بىر دىئالوگى بار. ئۇ جۇ شياۋلياڭ دەيدۇ، ۋاي، بۇلار بىر ئاجىز، بىر قالاق خەقكەن، قىرىپلام تۈگىتىۋەتسەك بولمامدۇ، بۇلارنى نېمە ئاۋارە بولىمىز دېگەندە، ۋۇ جىڭشىڭ دېگەن، ئۇنداق قىلساڭ، ئۇ خەلقئارانىڭ نېمىسى، قارشىلىقىغا ئۇچرايمىز. بۇلارنى مۇنداق ئاستا-ئاستا ئەمدى ئالداپ يوقىتىش كېرەك دېگەن شۇ بىر گېپى بار. شۇ روماننىڭ ئورىگىنالىنى ئوقۇغانلار بولسا، شۇ يەردە ئەمدى بىر گەپ بار دېگىنى توغرا ئۇ. شىمدى شۇنىڭ بىلەن بۇ جۇ شياۋلياڭ بۇ جاڭ جيېشىنىڭ ئەلچىسى بولاپ شېڭ شىسەي بىلەن كۆرۈشىدۇ. شېڭ شىسەي دەيدۇ. چۈنكى شېڭ شىسەي بۇ جەرياندا ستالىننىڭ ئەمرىدە بولغاندىن كېيىن، ھېلىقى گومىنداڭنىڭ بۇ يەردىكى ئادەملىرىنى، تەمسىلچىلىرىنى، ھەتتا نۇرغۇن ئادەملەرنى ئۆلتۈرۈۋەتكەن بۇ. شېڭ شىسەي بەك گۇمانخور بىر ئادەم ئاينى زاماندا. كېيىن مۇشۇ 1937-يىلدىن كېيىن نۇرغۇن ئادەمنى، ھەتتا ئۆزىنىڭ ئىنىسىنىمۇ، ئۆزىنىڭ بەزى تۇغقان نېمىسىنىمۇ ۋەھشىي بىر شەكىلدە ئۆلتۈردى بۇ. چوپ بەك گۇمانخور، بەك بۇنىڭ ئۇ شېڭ شىسەي توغرىسىدا، شېڭ شىسەينىڭ ئارخىپىدىن پايدىلىنىپ يېزىلغان بىر كىتاب بار، شېڭ شىسەي دېگەن بىر كىتاب، بىر جىللىق. ئاشۇنىڭدا ئاشۇ تارىخىي ماتېرىياللارنى ئاساس قىلىپ يېزىلغان بىر ئوچېرك خاراكتېرلىق بىر ئەسەر ئۇ. بىر خىتاي يېزىپتىكەن ئۇنى. كېيىن بۇنى ئۇيغۇرچە تەرجىمە قىپتۇ. ئۇنى ئاشۇ شېڭ شىسەينىڭ ھەقىقىي ئاشۇ نېمىسىنى تولۇق تارىخىي مەلۇماتلارغا ئاساسەن يازغان بىر كىتاب. ئۇ كىتاب بار بەندە. بىزنىڭ ۋەتەندىمۇ يەنە جاللاش شېڭ شىسەي دەپ ئىككى قىسىملىق بىر كىتاب چىققان. دېمەكچى بولغىنىم ئەمدى، بۇ شېڭ شىسەينىڭكى نۇرغۇن ئادەملەرنى ئۆلتۈرۈۋەتكەچكە، نۇرغۇن ئادەملەرگە دۈشمەن بولۇپ كەتكەندە شېڭ شىسەيگە، خىتايلارنىڭ ئىچىدىمۇ شېڭ شىسەيگە قاتتىق دۈشمەنلەر بار. شۇنىڭ بىلەن بۇ دەيدۇ، ئەگەر گومىنداڭ ھۆكۈمىتى مېنى جازالىمىسا، ماڭا مۇشۇ پۇرسەتنى بەرسە، مەن گومىنداڭ ھۆكۈمىتىگە باغلايمەن بۇ يەرنى. شىنجاڭ، ئاتالمىش شىنجاڭ ناھايىتى باي يەر، ئوبدان يەر، نۇرغۇن بايلىقلار بار دېگەن ئاشۇ نېمىنى جۇ شياۋلياڭغا دەيدۇ. جۇ شياۋلياڭ ئۇنى بېرىپ جاڭ جيېشىغا ئېيتقاندىن كېيىن، جاڭ جيېشى كېيىن ھەتتا خانىمىنىمۇ ئەۋەتىدۇ شۇ بۇ يەرگە. ئەۋەتكەندىن كېيىن بۇ نۇرغۇن، نۇرغۇن ئالتۇنلارنى يىغىۋالغانتىچۇ بۇ. ئاشۇ كېيىن جاڭ جيېشىنىڭ تەيۋەنگە ئەكەتكەن غەزىنىلەرنىڭ ئىچىدە بۇ شەرقىي تۈركىستاندىن جاڭ جيېشى، نېمىسى، شېڭ شىسەينىڭ جاڭ جيېشىگە ئۆزىنى ئاشۇ جاڭ جيېشىنىڭ قوينىغا ئاتقان ۋاقىتتا ئۇنىڭكى نېمىسىگە ئاقىش قىلىپ بەرگەن پۇل بار، نۇرغۇن ئالتۇن بار. بۇلاپ تالانغان ئالتۇن-دە ئەمدى. شۇنى دېمەكچى بولغىنىم، شۇنىڭ بىلەن بۇ نۇرغۇن ئالتۇننى بۇ نېمە قىلىدۇ؟ شېڭ شىسەي ناھايىتى ئۆزىنى نېمە قىلىپ، پەردازلاپ كۆرسىتىپ، ئۆزىنى ئاشۇ نېمىگە، گومىنداڭغا سادىق بولىدىغانلىقىنى، بۇ يەرنى خىتاينىڭ بىر پارچىسى قىلىپ، گومىنداڭ نامىدىن باشقۇرىدىغانلىقىنى دەيدۇ. ئەمما بۇ نېمە ئۈچۈن بۇنى دەيدۇ دېسەڭ، 33-يىلدىن 41-يىلنىڭ ئاخىرىغىچە، گېرمانىيە سوۋېت ئىتتىپاقىغا ھۇجۇم قىلغۇچە بولغان ئارىلىقتا ئۇلارغا ھېچبىر پوش دېمىگەن شېڭ شىسەي ئەمدى نېمە ئىش بۇنداق دەيدۇ دېسەڭ، ھېلىقى خەلقئارا ۋەزىيەت، يەنى ستالىن يېڭىلىدۇ بۇنىڭدا دەپ خاتا پەرەز قىلغاندا ئەمدى بۇ. ئۇنىڭ پەرىزى توغرا چىقمىغان. شۇنىڭ بىلەن بۇ سۇڭ مېيلىڭمۇ بۇ نېمىنى كۆرۈشىدۇ، ئۈرۈمچىگە كېلىدۇ، ئۈرۈمچىدە بۇنى ناھايىتى كاتتا كۈتۈۋالىدۇ، ئەڭ ياخشى شەكىلدە زىياپەتلەرنى بېرىپ، نۇرغۇن نېمىلەر بىلەن، ھەدىيەلەر بىلەن نېمە قىلغاندىن كېيىن، بۇ راستكەن، بۇنىڭدا نۇرغۇن نېمە باركەن، بۇنى نېمە قىلساڭ بولىدۇ دەپ، جاڭ جيېشى ئاخىرىدا ئاندىن كېيىن بۇنى قوبۇل قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ جاڭ جيېشىدىن بۇ نېمىنى ئالغاندىن كېيىنلا ھەتتا شېڭ شىسەي دەرھال ستالىندىن يۈز ئۆرۈپ، ستالىننىڭ پۈتۈن ئادەملىرىنى قوغلاپ چىقىرىدۇ. قەشقەردىكى، ئۈرۈمچىدىكى كونسۇللۇقلىرىنى، خىتاينىڭ، شېڭ شىسەينىڭ ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا نېمە ستالىننىڭ ئادەملىرى بارتىچۇ، ھەممىسىنى بىر-بىرلەپ قوغلاپ چىقىرىدۇ. ھەتتا بۇلارغا، بۇ رۇسلارغا مال ساتقان، رۇسلار بىلەن ئالاقە قىلغان ئادەمنىمۇ ئۆلتۈرىمىز دەپ قاتتىق تەھدىت قىلغاندىن كېيىن، بۇ ئاجايىپ بىر شەكىلدە بۇ رۇسلارنى بۇ يەردىن قوغلاشقا باشلايدۇ. ئەمدى شۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى ھىمايىسى ۋە ياردىمى بىلەن كوممۇنىزمنى تەشۋىق قىلىۋاتقان كوممۇنىست پارتىيىنىڭ ئادەملىرى بارتى. ئۇلارنىمۇ ئۆلتۈرىدۇ. ماۋزېدۇڭنىڭ ئىنىسى لىن جۈلۈ، ماۋزېمىن دەيدىغان ئادەملەر كېلىپ، بىزنىڭ بەزى ياشلارنى كوممۇنىست ئىدىيەسى بىلەن نېمە قىلغانلار بارغۇ، زەھەرلىگەنلەر. ئۇلارنىمۇ ئۆلتۈرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ ھەممە نېمىسىنى نېمە قىلىۋېتىدۇ. ھەتتا قۇمۇلدا بەزى ئايروپىلان ياسايدىغان زاۋۇتلىرىنىڭ بارلىقى، ھەتتا ئۇرانىيۇم، فوسفور، مۇنداق قىممەتلىك، مۇھىم ئىستراتېگىيەلىك ماددىلارنى ھەممىسىنى سوۋېت ئىتتىپاقى ئىشلىتىتتى. ئۇنىڭ مۇھەندىسلىرى ئىشلىتىتتى. ئۇ ۋاقىتتا خىتايلار ئۇنى ئىشلىتىدىغان بىلىممۇ يوق، نېمىمۇ يوق. تېخى گومىنداڭنىڭ ئۇ يەردە نېمىسىمۇ يوقتى تېخى. شۇڭا مەن دەيمەن، خەلقىمىز شۇنى ئېنىق بىلىشى كېرەك، 33-يىلدىن 41-يىلنىڭ ئاخىرىغىچە شېڭ شىسەي ئارقىلىق رۇسلار بىزنىڭ ۋەتەننى باشقۇردى ۋە سۆمۈردى. كۆرۈنۈمدە شېڭ شىسەي ۋە ئەمەلىيەتتە ستالىن ھاكىمىيىتىنىڭ نېمىسى ئىدى. ھەممىسىنى بۇ شېڭ شىسەي يۈز ئۆرۈگەندىن كېيىن قوغلىمامدۇ؟ قوغلىغاندىن كېيىن، ھە، سەنمىسىن دەپ رۇسلاردا خەپ توختاپتۇ، سەندىن بىر ھېساب سورايمىز دېگەن نەرسە رۇسلاردا ئەمدى بۇ ستالىننىڭ ھاكىمىيىتىدە بۇ غۇم بار-دە، غۇم، قاتتىق ئېغىر. بىراقلا ھېلىقى يۈز ئۆرۈگەندىكىن، قوغلاپ چىقىرىپ، ھەممە نەرسىنى، نېمە، كانلارنى كاپاتقۇزۇپ، قوغلاپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ سوۋېت ئىتتىپاقىدىكىلەر، ئەنە، توختاپتۇ، بۇ كۈنى بىر بىزگە مۇشۇنى قىلدى، بۇنىڭغا بىر دۇمبالىمىساق بولمايدۇ دېگەن نېمىگە كېلىدۇ ئەمدى رۇسلار. چىقىپ كېتىدۇ، ئەمما مۇشۇنداق بىر نىيەتنى پۈتىدۇ ئەمدى كۆڭلىگە. ئاناندىن كېيىن بۇ شۇ ۋاقتىدا گومىنداڭنىڭ ھازىرقى مۇشۇ گەنسۇ ئەتراپىدا بىر بىرلىكلىرى بارتى. شۇنىڭ بىلەن ئاشۇ يەردىكىلەرنى ئەمدى ئۈرۈمچىگە كېلىدۇ. ئاشۇ جۇ شياۋلياڭ، مو شياۋلياڭ دېگەنلەر مۇشۇ يەرگە شۇنىڭ بىلەن كېلىدۇ. ۋۇ جىڭشىڭ دېگەننى ئاناندىن كېيىن شېڭ شىسەينى نېمىگە ئەكېتىپ، ھېلىقى نېمىگە، سەن ئېيت، بۇ نەنجىڭغا ئەكېتىپ، ئۇنى ئورمان ۋە سۇ ئىشلىرى باقانى قىلىپ قويىدۇ، ئۆزۈڭ بىلسە. شۇنىڭ بىلەن خەلق بۇ شېڭ شىسەي ناھايىتى چوڭ قاتىللىق قىلغاندىكى، خىتايلارنىمۇ جىق ئۆلتۈرەپتىكەن بۇ. كوممۇنىست خىتايلارنىمۇ ئۆلتۈرەپتىكەن. ئاشۇ ستالىننىڭ ھىمايىسىدىكى ۋاقىتتا، ھېلىقى ستالىننىڭ ياردىمى بىلەن بىزنىڭ ۋەتەننى باشقۇرغان ۋاقتىدا نۇرغۇن جىنايەتلەرنى ئىشلەپتىكەن. شۇنىڭ بىلەن بۇنىڭغا قارشى ئۆچمەنلىكمۇ قاتتىق ئىكەندە خىتايلاردىمۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭ نېمىسىگە ھەتتا مەسۇت سابىرىمۇ ئۇ ۋاقىتتا نەنجىڭدا. بۇ قاتىل، بۇ قاتىلنى سەن قاندا بۇ يەرگە كېلىپ باقان قىلىسەن دەپ ئۇلارمۇ ئېتىراز قىلىدىكەن. ئىجرائىيە كومىتېتىنىڭ ئەزاسى بوپتىكەن مەسۇت سابىرىمۇ. ئۇ يەردىكى ئۈچ ئەپەندىلەر ۋە باشقا تۈركىستانچىلارمۇ بۇنىڭغا ئېتىراز قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بۇنى ۋەزىپىسىدىن ئېلىۋېتىدۇ باقانلىقتىن. ئۇنىڭ ئۇ نېمىسىنى، نېمىنى ئادەتتىكى بىر ئورۇنغا قويۇپ قويۇپ، نۇرغۇن مال-دۇنيانى بەرگەندىكىن كېيىن ئۇنى ئۆزەل ھىمايىسىگە ئېلىپ، كېيىن گومىنداڭ كوممۇنىست پارتىيە بىلەن مىللىيەتچى پارتىيە ئىچكى ئۇرۇش قىلىدىغۇ، بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن، ئۇ يەردە ئەمدى يېڭىلغاندىن كېيىن، بۇ نېمە، جاڭ جيېشىنىڭ بىر نۇرغۇن ئادەملىرى ماۋزېدۇڭ تەرەپكە ئۆتەپ كېتىدۇ. ئۆتەپ كەتكەندىن كېيىن جاڭ جيېشىنى، سەن تەسلىم بول، بۇ ئاقىلى كۆكلى دېگەندىكىن ئۇ ئۇنىماي، ئاخىرى ئۇنىڭ ياردەمچىسى باشلىق بولىدۇ. كېيىن جاڭ جيېشىنى ئەمدى تەيۋەنگە، ئامېرىكىنىڭ ياردىمى بىلەن تەيۋەنگە بارامدا، شۇ ۋاقتىدا قارا، شېڭ شىسەينىمۇ يېنىدا ئېلىپ بارىدۇ، بىلسە. ئۇ ئۆز ئەجىلى بىلەن ئۆلدىغۇ، 60 نەچچىنچى يىلغىچە ياشاپ. شۇ، ئاشۇ بىزنىڭ ۋەتەندىن ئوغرىلاپ، بۇلاپ تالىغان نۇرغۇن قانچە، بەزى ماتېرىياللاردا 30 كاميون قەدەر مۇنداق يۆتكىگەن دېگەن گەپ بار. شۇ ئالتۇننىڭ نېمىسى بىلەن جاڭ جيېشى ئۇنى قوغداپ قالغان. ئەمدى بۇنداق ۋاقتىدا ئەمدى قارا، بۇ شېڭ شىسەيدىن بىر ئىنتىقام ئېلىش نېمىسى بارمۇ؟ شۇنىڭ بىلەن ئەمدى سوۋېت ئىتتىپاقى بۇ سەپەر خەلقئارا ۋەزىيەتتىمۇ ناھايىتى جىددىي كەسكىن ئۆزگىرىشلەر بار. ئاناندىن كېيىن بۇ نەنجىڭ ھۆكۈمىتى بۇ يەرگە ۋۇ جىڭشىڭدەك مىللەتچى بىر خىتاينى مۇشۇ يەرگە ئەۋەتىدۇ. ئۇ ئەسلى گومىنداڭ پارلامېنتىدا بۇ خىتاي ۋۇ جىڭشىڭ ھۇدۇد ئىشلىرى، يەنى چېگرا مۇداپىئە نېمىسىگە قارايدىغان بىر ئادەمكەندە. بۇنىڭ سىياسىتى شېڭ شىسەينىڭكى سىياسىتىدىنمۇ پەرقلىق ئەمەستە، ۋەھشىيلىكتە. مەسىلەن، بۇ ۋۇ جىڭشىڭنىڭ شەرقىي تۈركىستاندا نېمە ئىشلارنى قىلدى بۇ دېسەڭ، چۈنكى گومىنداڭ رەسمىي بىزنىڭ ۋەتەننى باشقۇرۇشقا باشلىغان ۋاقتى مۇشۇ ۋۇ جىڭشىڭنىڭ كېلىشى بىلەن. تۇنجى شېڭ شىسەينىڭ ئورنىغا شۇنى نېمە قىلغان. ۋۇ جىڭشىڭنىڭ بىرسى شەرقىي تۈركىستان خەلقى خىتايلاردىن ئايرىم بىر خەلق ئەمەس، ئۇلار خىتايلارنىڭ بىر قەبىلىسى دېگەننى تەرغىب قىلغان داۋاملىق. يەنى بۇنى شۇ رەسمىي بىلسە، تارىخنى غالىبلار مەغلۇپلارنىڭ قېنى بىلەن يازىدۇ دېگەن گەپ بارغۇ، سىرتىغا يازىدۇ دەپ. بۇ ئويدۇرۇلغان نەرسە، بولمىسا بىزنىڭ بۇ خىتايلار بىلەن نېمە ئالاقىمىز بار؟ تىلىمىز بىر ئەمەس، ھېچ بىر نېمىمىز ئوخشىمايدۇ. تاش بىلەن كالتەكتەكلا بىر يەرگە كېلەلمەيمىز. مۇمكىن ئەمەس بۇ. بۇ بىر تارىخىي ھەقىقەت. ئەمما ھاكىمىيەت زوربالىق بىلەن بۇنى خەققە ئاشۇنداق نېمە قىلىۋاتقان گەپ. ھازىر، مەسىلەن، خىتاي مەكتەپلىرىدە مۇشۇ تارىخنى بۇرمىلاپ ئوقۇتىدىغۇ. ئۇلار ھەقىقەتنى بىلمەيدىكى، بىزنىڭ ئۇيغۇرلارمۇ شۇغۇ، كېيىن بۇ خىتايلار نېمىنى ئاڭلاسا شۇنداكەن دەپ بىلمەيدىكەنكى ئۇ يەردە. ئۇ يەردە ئۇ توغرىنى ئۆگەتمەيدىكى. يەنى دېمەكچى بولغىنىم، بىرىنچىسى بۇ، ئىككىنچىسى، مەسىلەن، خىتايلار بىلەن شەرقىي تۈركىستاندىكى بۇ ئۇيغۇرلارنىڭ تىل پەرقىنى ئازايتىش ئۈچۈن چوقۇم خىتايچە مائارىپ ئېلىش كېرەك دېگەن نېمىنى تەرغىب قىلىدۇ. خىتايچە ئوقۇش كېرەك بۇلار دەيدۇچۇ. شۇڭا بۇنى نېمە قىلسا، بۇ بىر-بىرىدىكى پەرق تۈگەيدۇ. يەنە بىرسى، پۈتۈن تۈركىستان خەلقىنىڭكى خىتايچىنى ئۆگىنىشى مەجبۇرىي بولۇشى كېرەك. بۇلار تىلىمىزنى بىلمىسە، بىزگە مۇنداق قارشى چىقىدۇ دېگەن. ھازىرقى شى جىنپىڭنىڭ سىياسىتىدىن نېمە پەرقى بار ئۇنىڭ؟ ئۇنىڭدىن كېيىن خىتايلار تۈركىستان قىزلار بىلەن ئۆيلىنىش كېرەك. باق، ئۆزەللىكلەرگە باق. خىتاي ئەركەكلىرى تۈركىستانلىق، يەنى ئۇيغۇر قىزلىرى بىلەن توي قىلىش كېرەك دېگەننى تەرغىب قىلغان بۇ. ھازىر شى جىنپىڭ ئۇنى ئېشىرىپ قىلىۋاتىدىغۇ، ئۇنى دەۋلەت ئېلى ئىلە تاجاۋۇزچىلىق دەيمىزغۇ. بىچارىلار قورقۇدىن قىلىۋاتىدىغۇ، قارىساڭ سەت، سەت ئادەم كۆز كۆڭلى ئېلىشىدىغان سەت بىر نېمىلەر، مەسىلەن. بىزنىڭ ئۇيغۇرلارنى ئېلىۋاتىدىغۇ. ئەمدى ھەقىقىي ۋىجدانلىق ئۇيغۇر قىزلىرى رىزۋانگۈللاردەك بولۇشى كېرەك، بىزنىڭ ئىپارخانلاردەك بولۇشى كېرەك-تە، قايسى، ھەرقانچە قورقسىمۇ، يەنى يۈرىكىدە بىر مۇستەقىللىق غۇرۇرى بولسا، خىتايغا تاقابىل تۇرالايدۇ-دە، شۇ روھ مەسىلىسى. شۇنىڭ بىلەن مېنىڭ خىتاي ئېرىم، مېنىڭ خىتاي نېمەم دەپ نومۇس قىلماي، بۇلارنىڭ ھېلىقى تىك توك دەپ قويىمىز تۈركىيەدە، دويۇڭدا چىقىرىۋاتقان نېمىلىرىنى كۆردۈڭغۇ؟ ھەقىقەتەن قارىساڭ كۆڭلۈڭ ئېلىشىدۇ ھېلىقى ئادەملەرگە. كۆرمىدىڭمۇ؟ ئاشۇنى تەرغىب قىلدى ئەمەسمۇ؟ بولمىسا كامپقا ئاپىرىمىز، بولمىسا ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز. يەنى بۇ خىتايلار گومىنداڭ ۋاقتىدىمۇ، گومىنسانداڭ ۋاقتىدىمۇ ھەر زامان پۇرسەت قولىغا چۈشسىلا بۇنى قىلغان. نېمىشقا بىزگە 80-يىلى، 90-يىلى، 2000-يىللار، 17گىچە بۇنى بەك قىلمىدى دېگەن سوئال چىقىدۇ بۇ يەردە. چۈنكى خىتاي ئۇ كۈچكە تېخى ئىگە بولمىغان. ئىچكى ۋە تاشقى جەھەتتە ئۇنىڭ تەييارلىقىنى قىلىپ بولالمىغان. قىلىپ بولغاندىن كېيىن ھەقىقىي ماھىيىتىنى ئوتتۇرىغا قويدىغۇ ئاينى. ئەمما بۇ سەپەر دۇنيا خىتاينىڭ ماھىيىتىنى چۈشەندى. چۈشەنگەندىن كېيىن بۇ خىتاي بۇ يەردە جىنايەت ئىشلەۋاتىدۇ دېگەندىن كېيىن بۇ قېتىم ئالدامچىلىققا باشلىدى. بىر قىسىم ئىرادىسى ئاجىز ئۇيغۇرلارنى بېرىپ كېلىڭلار دەپ ئاپىرىپ، ئۇلار بىلەن ئۇلارنى نېمە قىلىش ئارقىلىق، مانا ئۇيغۇرلار ئۆزى بېرىپ كېلىۋاتىدۇ، ئۇيغۇرلار ئەركىن ياشاۋاتىدۇ دەپ. يەنى دىققەت قىلساڭ، خەلقئارادىن مۇشۇ بېسىمنى كۆرگەندىن كېيىن، ئاشۇ خەلقنى كوچا-كوچىلاردا ئۇسسۇل ئوينىتىپ، ناخشا ئېيتقۇزۇپ، گەپ ئىچۈرۈپ، ئاشۇنداق بىر ساختا كۆرۈنۈشلەرنى تارقاتتىغۇ. بۇندا شۇ مەن دېمەكچى بولغىنىم، خەلقىمىز مانا مۇشۇ سىياسەتلەرنى سېلىشتۇرسا بولىدۇ. يەنى بۇلارنىڭ ماھىيىتى، مەقسىتى ئوخشاش، ھاكىمىيەت ئالماشسىمۇ نىيىتى ھېچبىر زامان بۇلارنىڭ ياخشى بولمىغان. يەنى بۇنى مەن نەچچە قېتىم دېدىم. ئاناندىن كېيىن دەيدۇ، مۇشۇنداق قىلساق، خىتايلار بىلەن بۇ يەردىكى ئۇيغۇرلار بىر ئائىلە بولىدۇ، قېرىنداش بولىدۇ. بۇ پەرق تۈگەيدۇ. شۇنىڭ بىلەن بىز بۇ يەرنى مەڭگۈلۈك يۇرت قىلالايمىز دەيدۇ. بەشىنچىسىدە بۇ نېمىنىڭكى، ۋۇ جىڭشىڭنىڭ ھەم سىياسەتلىرى، شەرقىي تۈركىستاننىڭ تۇپراقلىرى بەك كەڭ، نوپۇس ئاز، بىزنىڭ نوپۇسىمىز جىق، مۇشۇ يەرگە كۆپلەپ نوپۇس ئورۇنلاشتۇرۇپ، مۇشۇ نوپۇس ئارقىلىق بۇ يەرنى تامامىيلا تولدۇرۇشىمىز كېرەك. مۇشۇ سىياسەتنى ئىجرا قىلدى بۇ ۋۇ جىڭشىڭ. ئاناندىن كېيىن بۇ ۋۇ جىڭشىڭ نۇرغۇن، نۇرغۇن بۇنىڭغا قارشى ئېتىراز كەلگەن ئادەملەرنىڭ ھەممىسىنىڭ كۆپ قىسمىنى تۈرمىگە ئالىدۇ. كېلىپ كەلمەي تۇرۇپلا، ئەسلى شېڭ شىسەينىڭ زۇلۇمىدىن كېيىن، شېڭ شىسەي ھېلىقى سەۋەب بىلەن ستالىندىن يۈز ئۆرۈپ ئاياق كەتكەندىن كېيىن، ۋۇ جىڭشىڭ رەسمىي شۇ فاشىستىك بىر سىياسەتتە بۇ. شى جىنپىڭنىڭ ھازىرقى ئۇيغۇلىغان سىياسىتى ئاشۇنىڭ يەنە بىر ۋېرسىيونى، تېخىمۇ ئاشۇرۇپ قىلغىنى. پەرقى يوق. شۇڭا بۇنىڭ قارشى چىققانلارنى كەينى-كەينىدىن تۈرمىگە ئالىدۇ، زۇلۇم سالىدۇ. ھەتتا شۇ ۋاقىتتا ئۇ گومىنداڭ ئانىڭدىن كېيىن بىزنىڭ ۋىلايەتلەرگە، ئىلىغا، ئۈرۈمچىگە ۋۇ جىڭشىڭنى ئەكەلدى، ھېلىقى رەئىس قىلىپ، ئۆلكە باشلىقى قىلىپ. ئۇنىڭدىن كېيىن ئاقسۇغا، ھەر قايسى يەرگە ئاشۇنداق مۇشۇ ئۆزىگە ئوخشايدىغان، ھېلىقى بىزنىڭ مۇشۇ چېگرىدە، چېگرا دەيدۇ ئۇلار، بىزنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى ئادەملەرنى ئادەم قاتارىدا كۆرمەيدىغان، ئۇلارنى پەس كۆرىدىغان مۇشۇنداق ناچار خاراكتېرلىق ئادەملەرنى ئەكېلىپ بۇ يەرگە ۋالىي قىلدى، ھاكىم قىلدى. قىلغاندىن كېيىن بۇلار خەلققە قاتتىق زۇلۇم سېلىۋەتتى. شۇنىڭ بىلەن خەلقتە ھېلىقى نەپرەت تېخىمۇ ئاشتى. يەنى بۇ يەر مانداقچە ئېيتقاندا، ئاشۇ شېڭ شىسەينىڭكى سىياسىتىدىنمۇ ئېشىرىپ، بۇنداق بىر مىللىيەتچىلىك، بىر فاشىستىك بىر سىياسەتنى ئۇيغۇلىغاندىن كېيىن، خەلقتە ھېلىقى نېمە دەيمىز، پىچاق سۆڭەككە يەتتى دەيمىزغۇ، شۇ دەرىجىگە كەلدى. ئانىڭدىن كېيىن ستالىننىڭ ئادەملىرى ھەرىكەتكە ئۆتتى. ھە، تامام. ئەمدى ئوتنى ياقىدىغان ۋاقىت كەلدى. خەلقنىڭ غەزىپى كۈچلەندى دەپ، ئانىڭدىن كېيىن بۇ مەخسۇس تەربىيەلەنگەن ئادەملىرىدىن بىر نەچچە كىشىنى غۇلجىغا، ئىلى تەرەپكە ئەۋەتىدۇ. ۋە بۇلار بۇنى قىلىشتىن ئاۋۋال، مەسىلەن، ئېلىخان تۈرمە ئۆزى تاشكەنت، ئۆزى توقماقلىق ئادەم، ئۆزى تاشكەنتتە ياشايدىغان ئادەم، ئۆزبېكىستاننىڭ. بۇ ئادەم ئۆزى تېگىدىن ھېلىقى دىنىي ئالىم بۇ ئادەم، ئۆزى كۆپ ناتىق. بۇ ئادەمنى خەلقنى ھېلىقى نۇتۇقلىرى بىلەن قايىل قىلىدىغان كۈچىمۇ بار-دە. بۇ ئادەم ئۆزى قەلەم تەۋرىتەلەيدىغان ئادەم. شۇنىڭ بىلەن بۇ ھەرىكەتنى، خەلقنى ئومۇميۈزلۈك بۇنى سەپەرۋەر قىلىش ئۈچۈن مۇشۇنداق بىر ئادەممۇ لازىم. بۇ ئادەمگە سەن بىزگە ماندا ئىشلە دەپ بارمايدۇ كگبنىڭ ئادەملىرى. باق، بۇ يەردە بىر زۇلۇم ئېشىپ كەتتى، سېنىڭ قېرىنداشلىرىڭ بۇ. ھەم سەن مۇشۇنداق مۇشۇ يەردە بىر مۇستەقىل بىر جۇمھۇرىيەت قۇرۇشنى بىزمۇ قوللايمىز. سەن بۇنىڭ بېشىغا چىق دېگەندىن كېيىن بۇ ئادەم، ھە، راست شۇنداق ئوخشايدۇ دەپ كېلىدۇ-دە ئەمدى ئېلىخان تۆرە. ئەمەلىيەتتە بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ پىلانى بۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۆزۈڭ بىلسە، بۇ غېنى باتۇ، مانا فاتىھ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نەچچە ھېلىقى قەھرىمانلار چىقىدۇ. ئۇ خىتايلار ئالتە ئوغرى دەيدىغۇ. ئەمەلىيەتتە بىزنىڭ نېمىمىزدە ئالتە، ئەمدى شۇ ئىنقىلابنى باشلاتقان ئادەملەر. ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنىڭ ئىچىدە سەل ئەقلى بار، ئىشقا يارايدىغانلارنى ئاشۇنىڭ ئىچىگە سەپلەيدۇ. چۈنكى خەلق سەللا بىر سەرەڭگىنى يېقىپ تاشلىساڭ پارتلايدىغان ۋەزىيەت كەپ بولدى ھازىر زۇلۇم. ئۆلسەكمۇ بولدى، ئېتىپ ئۆلەيلى، شۇ يېتەر ئارتۇق دېگەن ۋاقىتتا بولۇۋاتقان ئىشتە ماۋۇ. شۇنىڭ بىلەن بۇ 9-ئايدا ئاناندىن كېيىن نىلقىدا بۇ ھەرىكەت پارتلامدا. پارتلىغان ۋاقىتتا بۇ يەردە ئاناندىن كېيىن قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە بۇ غۇلجىغا قاراپ ئىلگىرىلەيدۇ بۇلار. ۋە غۇلجىدا نېمە قىلغاندىن كېيىن، ئەمدى شەرقىي تۈركىستان دەرھال بۇ مىللىي ئىنقىلابنى بىر يېتەكلەيدىغان بىر ھۆكۈمەت بولۇشى كېرەك دېگەن نېمىنى، ئاشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ شپىيونلىرى بىزنىڭ ئاشۇ يەرلىك خەلقلەردىن سەل ھېلىقى مۇستەقىللىقنى ھەقىقىي ياقىلايدىغان، مۇستەقىل بولساق بولدى دەيدىغان، ئەمما جامائەت ئارىسىدىمۇ، خەلق ئارىسىدىمۇ ھۆرمىتى بار ئادەملەرنى تەشكىللەپ، ئېلىخان تۆرىنىڭ ئەتراپىدا بىرلەشتۈردى. بۇلار، مەسىلەن، كىملەر دېسەڭ، ئېلىخان تۆرىنىڭ ئەتراپىدا بىرلەشكەن سالىھ جانبەي، مۇتەللا خەلپىتى، بۇنى ئانا يۇرت رومانىدا كۆپ ئېيتىدۇ بۇ ئادەمنىڭ، بار ئۇنىڭ نېمىسى. ئۇنىڭدىن كېيىن مەھمەتجان، مەختۇم مۇھىتتىن، مۇرالدىن بەي، ئابدۇرائۇف مەختۇم، ئۆمەرجان، زۇنۇن تېيىپ، جان يولداش، ئابدۇكېرىم ئابباسوف دېگەندەك ھەر خىل كېسىمدىكى ئادەملەرنى، بۇلارنىڭ ھېچ ھەممىسى ئوخشاش ئىدېئولوگىيەدىكى ئادەملەر ئەمەس. مەسىلەن، ئابدۇكېرىم ئابباسوفقا ئوخشاش كوممۇنىزمنىڭ تەسىرى ئاستىدا قالغانلىرىمۇ بار بۇنىڭ ئىچىدە. سوۋېتپەرەسلىرىمۇ بار. يەنى، ئەمما ئېلىخان تۆرىدەك، يا ھەقىقەتەندە بۇ يەرگە بىر پۇرسەت كەپتۇ. دېمەككى، بۇ يەردە بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇش قارار بېرىلىپتۇ، سوۋېت ئىتتىپاقىمۇ بۇنى قوللايدىكەن دېگەن نېمىنى، ھېلىقى مۇشۇنداق ئادەملەرنى ئالدىنقى سەپكە چىقىرىپ تۇرۇپ، خەلقنى ئومۇميۈزلۈك ھەرىكەتكە كەلتۈرىدۇ. بۇ ھۆكۈمەتمۇ شۇنىڭ بىلەن قۇرۇلىدۇ ۋە ئېلىخان تۆرە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغاندا ھەمدە شۇنىڭ جۇمھۇر باشقانى بولىدۇ. ئەمدى ئېلىخان تۆرە شۇ ۋاقىتتا، مېنىڭچە، ئۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى ئۇنىڭغا ھېلىقى بىز مۇنداق بىر قارار بەردۇق، بىز قوللايمىز، سىلەر مۇشۇنى، مۇشۇ يەردە بىر دۆلەت قۇرۇڭلار دېسە، بۇ ئادەم مېنىڭچە، تۈركىستان قايغۇسى دەپ بىر ئەسىرى بار ئۇ ئادەمنىڭ، كۆرگەن بولۇشىڭىز مۇمكىن. ئىشەنگەن. ھە، شۇنداق ئوخشايدۇ ھەممىسى بۇ، بىز بۇ ئىشقا نېمە قىلايلى دەپ، بۇ ئادەم ئىشىنىپ، مۇشۇ ئادەملەرنى، غۇلجىدىكى مۇشۇ ئاقساقاللارنى توپلاپ، ھۆكۈمەتنى قۇرۇپ، ئانىڭدىن كېيىن بۇ ئىنقىلابقا يېتەكچىلىك قىلىدۇ. كېيىن ئاندىن، بىلسە، مىللىي ئارمىيە دەپ قويىمىز، شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىنى قۇرۇشنىڭ پىلانلىرىنى قىلىدۇ، تەييارلىقلىرىنى قىلىدۇ. ۋە سورا 45-يىلى 4-ئاينىڭ 8-كۈنى بۇ مىللىي ئارمىيەنى قۇرىدۇ. ھەمدە بۇ يەردە سوۋېت ئىتتىپاقى ئەمەلىيەتتە بۇ يەردە مۇستەقىل بىر دۆلەتنىڭ قۇرۇلۇشىنى ھەقىقىي خالىغانلىقى ئۈچۈن ئەمەس. خىتايلاردىن، بولۇپمۇ شېڭ شىسەينىڭ يۈز ئۆرۈشى، ئۇ ۋاقىتتا سوۋېت ئىتتىپاقىنىڭ بىر قولى كوممۇنىست پارتىيىنىڭ نېمىسىدە، ماۋزېدۇڭنىڭ رەھبەرلىكىدىكى، بىر تەرىپى جاڭ جيېشى بىلەن، چۈنكى سوۋېت ئىتتىپاقىنىڭ رەسمىي ئەلچىسى بارغۇ نېمىدە، نەنجىڭدا. ھەر ئىككى تەرەپتىن ئويناۋاتقان گەپ ھازىرچۇ. شۇنىڭ بىلەن قانداق بولدى دېسەڭ، بۇ ئىنقىلابنى قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە، چۈنكى خەلقمۇ غەزەپ-نەپرەت ئاشقاندىن كېيىن، بۇ بىزنىڭ خەلقىمىز بىلسە، قولىغا قورال چۈشسە، ھەيران قالدۇرۇۋېتىدىغان دەرىجىدە ھېلىقى قەھرىمانچۇ. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ ئىستىقلال نېمە قىلىپ، كېيىن ما ھەرەمباغ ئۇرۇشى دەپ قويىمىز، غۇلجىدا ئاشۇ گومىنداڭنى 6 ئايغىچە قورشاپ، ئاخىرى ئۇلارنى ۋەيران قىلىدىغۇ. ئۇلارغا كېلىدىغان ياردەملەر يوللىرىنى توساپ، شۇنىڭ بىلەن ئاندىن بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئېلان قىلىنغاندىن كېيىن 45-يىل 4-ئايدا ئۇ مىللىي ئوردىنىڭ قۇرۇلغانلىقى ئېلان قىلىنىپ، ئۇلار پاراتتىن ئۆتكۈزۈلۈپ، ئاشۇنداق ھەيۋەتلىك بىر ئوردا. شۇ ۋاقتىدىكى شۇ سوۋېت ئارشىۋلىرىدىن بەزى يەردىن تېپىلغان مەلۇماتلارغا قارىساڭ، خېلى-خېلى دۆلەتنىڭ ئارمىيەسىدە نوچى ئارمىيەلەر. ھەقىقىي مۇنتىزىم، ئاشۇ ئاي يۇلتۇزلۇق ئاشۇ پاگونلار، نېمىلەر، ئاشۇ تاس، تاس، تاس مېڭىپ تۇرغان دۇنيانى ھەيران قالدۇرىدىغان دەرىجىدە قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە مۇشۇ شەكىللەندى. ئەمدى ھەر نەقەدەر بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ بىزگە قىلغان بىر ئويۇنى بولسىمۇ، خىتاي بىلەن بولغان نېمىدە سوۋېت ئىتتىپاقىمۇ قاراپ باققان. ئەگەر كوممۇنىستلار قازانسا، كوممۇنىستلار بىلەن، ئەگەر گومىنداڭ قازانغان بولسا، ماۋزېدۇڭ دېگەن بىر ھاكىمىيەت بولمايتتى بىلسە. قايسى قازانسا شۇنىڭ بىلەن نېمە قىلىمەن دەپ، ئەمما ھېچبىر زامان خىتاي بىلەن ئارىسىنى بۇزۇشنى خالىمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ بىزنىڭكى، نېمە، ئۇ خەلقىمىز قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ھەقىقىي بۇ كۈچىنى كۆرسىتىپ، جۇمھۇرىيەتنى قۇرۇپ، مىللىي ئوردىنى قۇرۇپ، مۇنتىزىم بىر دۆلەتتەك قانۇنلارنى چىقىرىپ، مۇنداق باش قويغان تۇرغاندا، بۇ سەپەر، تەبىئىي، گومىنداڭنى بىز غۇلجىدا مەغلۇپ قىلدۇق. بىر دە بۇ بىزنىڭكى بۇ يەردە ئۈچ لىنىيەدە ئۇرۇش ئېلىپ باردى. شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى بۇ ئىنقىلابقا يېتەكچىلىك قىلدى، رەھبەرلىك قىلدى. شىمالىي لىنىيە، ئوتتۇرا لىنىيە ۋە جەنۇبىي لىنىيە دەپ. جەنۇبىي لىنىيە مۇزداۋان ئارقىلىق بايغا كىرىپ، باينى ئازاد قىلىپ، ئاقسۇغا كېلىپ، ئاقسۇدىكى گومىنداڭ ئەسكەرلىرىنى ئاساسەن ئىككى-ئۈچ قېتىملىق قاتتىق ئۇرۇش بولىدۇ. شۇ ۋاقتىدا ئۇلارنى يېڭەي دەپ قالغاندا، بۇ 11 بېتىمنىڭ نېمىسى بىلەن كېيىن بۇ ئۇرۇش توختىتىلدى، ئۇنى ھېلى دەيمەن. ئاناندىن كېيىن ما ئوتتۇرا يول، ھازىرقى ما نېمە ئارقىلىق ماناس دەرياسىغىچە بارىدۇ. ھەيۋەتلىك بىر شەكىلدە ئۇ شۇنداق، بۇ ھەيران قالىدۇ-دە، بۇ رۇسلارمۇ، ۋوي، بۇ بۇنداق كەتسە بۇ ئەتىگۈن بۇلار شەرقىي، غەربىي تۈركىستاننىمۇ تارتىۋالامدۇ نېمە دەپ قورقۇپ كېتىدۇ بۇلار. شۇنىڭ بىلەن گومىنداڭمۇ ئاساسەن قاچقان، يەنى شىمالدا قالمىدى. جەنۇبتىمۇ قاچ-قاچ بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن بۇ گومىنداڭ قانداق قىلىدۇ دېسەڭ، بىر ھىيلە ئىشلىتىدۇ. بۇ ھىيلىنى ئىشلىتىشنى يەنە كىم ئۆگىتىدۇ دېسەڭ، سوۋېت ئىتتىپاقى. يەنى سوۋېت ئىتتىپاقىنىڭ ئاشۇ ۋاقىتتا نەنجىڭدىكى ئەلچىسى پېتروف شۇ ۋاقتىدا خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە بىر نېمە دەيدۇ. ئۇ يەردە سوۋېت ھۆكۈمىتىنىڭ ئىلىدىكى كونسۇللۇقى ھازىر ئۇ يەردىكى ھۆكۈمەتنى كونترول قىلالايدىغانلىقىنى، كېيىن مۇشۇ خىتايدىن قوپالماي ئۇ يەرنى، بۇ يەردە بىر كېلىشتۈرۈپ، يەنە ئۇ زېمىننىڭ خىتايغا باغلىق قېلىشىغا ياردەم بېرىدۇ، مۇشۇنداق بىر سوۋېت ئىتتىپاقىنىڭ مۇنداق بىر نىيىتى بار دەپ، ئاشۇ ستالىننىڭ بۈيۈك ئەلچىسى نەنجىڭدىكى بۇ، چۈنكى گومىنداڭ ماۋۇ مەغلۇبىيەتتىن كېيىن ئۈمىدنى ئۈزگەنچۇ. چۈنكى كەينى-كەينىدىن كەلدى، ياردەم كەلسىمۇ بىزنىڭ ئۇ يەردە خەلق ھېلىقى كونترولنى قولغا ئېلىۋېلىپ، سوۋېت ئىتتىپاقىمۇ بەزىدە ھېلىقى تۇرغۇزالمايدىغان بىر ھالەتكە كەپ قالدىچۇ بۇ. ماۋۇ ئېلىخان تۈرى دېگەن ئادەممۇ قاتتىق ناتىق ئادەم بولغاندىكىن، بۇ خەلقنىمۇ ناھايىتى جىق نېمە قىلىدۇ، سەپەرۋەر قىلىۋېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئېلىخان تۆرە شۇ ۋاقتىدا نېمىگە، مەسئۇد ئەپەندىگە، مەسئۇد سابىرغا، مەمتىمىن بۇغراغا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، ئاشۇ نەنجىڭدە تۈركىستاننىڭ نېمىسىنى قىلىۋاتقان ئادەملەرگە خەت يازىدىكەن. بىز بۇ يەردە ئىستىقلالىمىزنى قۇرۇۋاتىمىز، سىلەردەك ئادەملەر لازىم، كېلىڭلار، كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، بىز مۇشۇ دۆلەتنى قۇرۇپ، ھاياتتا قالساق. بىز كۈچىمىزنى بىرلەشتۈرمىسەك بولمايدۇ ئەمدى. سىلىمۇ تۈركىستاننىڭ داۋاسىنى قىلىۋاتىسىلەر ئۇ يەردە. بىز مانا بۇ يەردە ئىنقىلاب بىلەن غەلىبە قىلىپ، گومىنداڭنى بۇ يەردە يوقاتتۇق. شەرقىي تۈركىستاننىڭ ئومۇمىي نېمىسىدە گومىنداڭ ئاستا-ئاستا تازىلىنىپ بولدى. گومىنداڭمۇ بۇ يەردە تۇرالمايدىغانلىقىدىن ئۈمىدىنى كېسىۋاتىدۇ. بولسا سىلەر دەرھال كېلىپ مۇشۇ يەرگە، مۇشۇ بىزگە قېتىلىڭلار، بىز كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، مۇشۇ دۆلەتنى نېمە قىلساق دېگەندىن كېيىن، بۇ مەسئۇد سابىرى، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەمەتئىمىن بۇغرالار بۇنىڭغا خوش بولاپ، ھە، بولىدۇ، بىز ئاشۇلار بىلەن بىرلەشسەك بولغۇدەك دەپ نېمە قىلىپ، ئۇ ۋاقىتتا نەنجىڭ ھۆكۈمىتىنىڭ پارلامېنتىدا دېيە بۇلار. بۇلارغا دېسە، ئۇلار رۇخسەت بەرمەيدۇ. رۇخسەت بەرمەيدۇ. رۇخسەت بەرمىگەندىن كېيىن بۇ ئارىدا بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ناھايىتى مۇنتىزىم بىر شەكىلدە تەشكىللىنىپ، مىللىي ئوردىنىمۇ قۇرۇپ، تازا ئوبدان نېمە قىلىۋاتقان بىر پەيتتە، بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ شپىيونلىرى، تەبىئىي، ئېلىخان تۆرىنى قىستايدۇ. بەك ئەشرەۋەتتىڭلار، بىز سىلەرنى خىتايغا باغلىق بىر مۇختارىيەت ياكى خىتايغا باغلىق بىر ھالەتتە قېلىشىڭلارنى ئىستەيدۇ سوۋېت ھۆكۈمىتى. ئۇنىڭ ئۈچۈن خىتايلار بىلەن سىلەر كېلىشىپ، نېمە تەلىپىڭلار بولسا، شۇ خىتايغا باغلىنىپ تۇرۇپ، ئوتتۇرىغا قويۇڭلار، ئەمدى بۇ ئىش مۇشۇ يەردە بولسۇن، ما خىتايدىن قوپۇپ مۇستەقىل بىر دۆلەت بولۇشۇڭلارغا بىز نېمە قىلمايمىز دەپ ئېنىق ئىپادە بىلدۈرىدۇ. ۋە سەن بۇلار نېمە قىل، بولدى، شۇ نەنجىڭدىن ھۆكۈمەت بىلەن بىر يەردە كۆرۈشۈپ كېلىشىم قىلىڭلار دېگەندىن كېيىن، ئەمدى مەن ئەلىخان تۈرىنىڭ خاتىرىلىرىدىن، بولۇپمۇ ئۇنىڭ ئەتراپىدا شۇ ۋاقىتلاردا ئىشلىگەن ئادەملەرنىڭ بەزى خاتىرىلىرىدىن، ئەلىخان تۈرىنىڭ تۈركىستان قايغۇسىدىن ئوقۇغان نەرسىلىرىمدىن شۇ يەكۈننى چىقاردىم. ئەلىخان تۈرى ھەقىقەتەندىمۇ بۇ دۇنيا سىياسىتى ئۆزگىرىپتۇ. ستالىننىڭكى مۇشۇ يەردە بىر سوۋېت ئىتتىپاقىنىڭ مۇشۇ يەردە بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇش نېمىسى قارارغا كەلگەن ئوخشايدۇ دەپ مۇنداق ئىشىنىپ قالغانكەن بۇ ئادەم. ئەمما كېيىن بۇ گەپنى قىلغاندىن كېيىن بۇ ئادەم دەيدىكەن، بۇ خەلق كۆپ بەدەل ئۆتىدى، كۆپ ئۇرۇشتى، بۇنى ئەمدى توختاتقىلى بولمايدۇ. مۇشۇ يەردە سىلەر بىلەن ئىناق ئۆتىدىغان شەرقىي تۈركىستاندا مۇستەقىل بىر دۆلەت قۇرۇش ئارتۇق كېرەك. بۇنداق ئەھۋال ئاستىدا سۈلھى قىلىشقا بولمايدۇ، دەپ ئۇنىمايدىكەن بۇ ئادەم. ئۇنىمىغاندىن كېيىن ئۆزۈڭ بىلىسەن، كېيىن بۇ ئادەمنى تۇيۇقسىز يوق قىلىۋېتىدۇ. ئەكېتىدۇ. چۈنكى بۇ سوۋېت ئىتتىپاقىدەك بىر تاجاۋۇزچى، يېيىلمىچى بىر دەۋلەت بار-دە، چوڭ بىر دەۋلەت، دۇنيانىڭ يېرىمىنى دېگەندەك باشقۇرۇپ كېلىۋاتقان بىر دەۋلەت. ھەم بۇ يەردە كىچىككىنە بىر يەردە بۇ ئادەملەرنى بۇ نېمە قىلىش ئۇلارغا نىسبەتەن ئاسان-دە، چۈنكى ئۇلاردا ۋىجدان يوق. ئۇلاردا مەرھەمەت يوق. بۇ يەردىكىلەرنى ئويۇنچۇق قاتارىدا كۆرۈۋاتقان گەپ. ئەلىخان تۈرىنى، بۇ قارىغاندا بۇ قاتتىق ئىشىنىپ كېتىپتۇ. بۇمۇ شۇ مۇستەقىلچىلار بىلەن نېمە قىلدى دەپ. ئەلىخان تۈرىمۇ غۇلجىغا كەلگەندىن كېيىن غۇلجىدا توپلانغان شەرقىي تۈركىستاننىڭ ئالىملىرى، مۇنەۋۋەر ئادەملىرى بىلەن بىر كېڭىشىپ، ئۆزئارا بىر مەجلىسمۇ قۇرۇۋالغانچۇ. شۇنىڭ تەسىرىگىمۇ ئۇچرىغان. ئەنكەپ ئۇ ئادەم ئىمانلىق ھېلىقى ئادەم بولغاندىكىن بۇنىڭغا ئىشەنگەنكەن. شۇڭا سوۋېت ئىتتىپاقىنىڭ ئۇ تەكلىپىنى رەت قىلغاندىكىن ئۇنى بىر كېچىدە يوق قىلىۋېتىدۇ. ئەكېتىدۇ. بېرىپ شۇ تاشكەنتتىكى ئۆيىگە نەزەربەند قىلىپ قويىدىكەن. 70 نەچچىنچى يىلغىچە ياشايدىكەنغۇ. ئەمما شۇ ئۆيدىن چىقالمايدۇ. شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ دېسەڭ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى جۇمھۇرباشقانى، ياردەمچىلىرى ۋە ئۇ ئېكىپ يەڭگۈشلىنىدۇ. ئەخمەتجان قاسىمى جۇمھۇرباشقانى بولىدۇ. ئۆز ۋاقتىدا سوۋېت ئىتتىپاقىدا، تاشكەنتتە، موسكۋادا سوۋېت ئىتتىپاقىنىڭ تەربىيەسىنى ئالغان ئادەملەر بۇ يەردە ۋەزىپە ئالىدۇ. شۇنىڭ بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭكى گېپىنى ئاڭلايدىغان ئادەملەرنى ئاساسىي ۋەزىپىلەرگە ئەكېلەمدە. ئەمما بىچارە خەلق دۆلەت قۇردۇق دەپ خوش بولاغلىق. پۈتۈن كۈچى بىلەن نېمە قىلغىلىق. ئەمما رەھبەرلىك قاتلام ئۆزگەردى. ئانىڭدىن كېيىن سوۋېت ئىتتىپاقىنىڭكى نەنجىڭدىكى ئادىمى دەيدۇ، ئاۋۇ پېتروف دېگەن. ئەمدى تەييار بولدى، بىز سىلەرنىڭ ئۇ ئاتالمىش شىنجاڭنىڭكى ئۇ يەرنىڭ سىلىدىن قوپۇشىنى بىزمۇ خالىمايمىز. ئەمدى بىز سىلەر بىلەن ئولتۇرۇپ سۆھبەت قىلىشقا بىز زېمىن ھازىرلايمىز دېگەندىن كېيىن، ئۇنىڭدا نەنجىڭ ھۆكۈمىتى، ۋاي رەھمەت، ئۇنداق بولسا دەپ، ۋۇ جىڭشىڭ دېگەن، نېمە، جاڭ جىجۇڭ دېگەن ئادەمنى، سوۋېت ئىتتىپاقى، نېمە، جاڭ جيېشىنىڭ خاس ئادەملىرىدىن بىرى. ئۇ كېيىن ئۇمۇ ماۋزېدۇڭ تەرەپكە ئۆتۈپ كېتىدۇ كېيىن. گومىنداڭ يېڭىلغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى ۋەزىپىلەندۈرىدۇ. سەن ئۈرۈمچىگە بېرىپ، ئۈرۈمچى ئۇ ۋاقىتتا ماناستا توختىتىۋالدى يا، ئۇ ئارمىيەمىزنى. شۇنىڭ بىلەن ئاشۇ سۆھبەتنى قىلغا سەن ۋەزىپىلەندۈرۈلدۈڭ دەپ، ئۇنى ۋەزىپىگە تەيىنلەيدۇ. نېمە، جاڭ جىجۇڭنى. جاڭ جىجۇڭنى ۋەزىپىگە تەيىنلىگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ جاڭ جىجۇڭ، ئەيسا، نېمە، مەسۇت سابىرى، مەمەت ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلەرگە دەيدۇ. ئۆتكەندە ئاۋۇ بايام دېدىمغۇ، ئەلىخان تۆرە كېلىڭلار ئەمدى بۇ يەردە كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، ما دۆلەتنى بىرلىكتە قۇرۇپ، نېمە قىلايلى دېگەنگە، ئۇلار پارلامېنتنىڭ نېمىسى بولغاندىكىن، كۆتە قاسقىنىڭ دەپ تاشلاپ كېلەلمىدىغۇ، ھالا رۇخسەت بەرمىدى دەپ توستى ئۇلارنى بىر شەكىلدە چىرايلىق گەپلەر بىلەن. مانىڭدا جاڭ جىجۇڭ ۋەزىپىلەندۈرۈلگەندىن كېيىن، جاڭ جىجۇڭ بۇلارنى سىلەرمۇ مەن بىلەن بارسىلەر، ئۈرۈمچىدىكى نېمە قىلىمىز دەپ، بۇلارنىمۇ بىرگە بېرىشكە تەكلىپ قىلامدا. شۇنىڭ بىلەن، ئەمما بۇ سۆھبەتكە بۇ ئەپەندىلەر قېتىلمايدۇ. لېكىن بۇلارنى بىلەن مەسلىھەت بىلەن ئىش قىلدى جاڭ جىجۇڭ. شۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئادەملىرىگىمۇ ئەخمەتجان قاسىمى، رەھىمجان سابىروف، ئوبۇلخەير ئاشۇلار كېلىدىغۇ، ئۈچ ۋەكىلنى ئەۋەتىدۇ. شۇنىڭ بىلەن بۇلار سۆھبەتكە، چۈنكى سوۋېت ئىتتىپاقىنىڭ بېسىمى بار. چۈنكى بۇلار سوۋېت ئىتتىپاقىنىڭكى گېپىنى يىرالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئېلىخان تۆرىلەرنى، ئۇنىڭ ئەتراپىدىكى مۇستەقىلچىلەرنى ئالماشتۇرۇپ بولدىغۇ. بولمىسا، بۇ يەردە بىر مۇستەقىل بىر جۇمھۇرىيەت بار، ئېلان قىلدى، بايرىقى بار، قانۇنلىرىنى چىقاردى، مىللىي ئوردىسى بار. ئاساسەن، گومىنداڭنىڭ ئوردىلىرىنى تازىلاپ بولدى. ئازاد، مانا ئاستىن ئۆتەپلا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئېلان قىلىۋەتكەن بولسا، بۇ ئىش تۈگەيتتى. مەيلىتى، سوۋېت ئىتتىپاقى كېيىن كەلسە تاجاۋۇزچى ئورۇندا تۇرىتى. يەنى ئۇ يەردە يا ئىستىقلال، يا ئۆلۈم دەپ ئاشۇ ماناستىن ئۆتۈپ ئۈرۈمچىگە، ئۈرۈمچىمۇ ئاساسەن بوشىتىلىپ، خىتايلار باشقا قۇمۇلغا يۆتكىلىشكە باشلىغان. تۈگەشكەن. ئەمما سوۋېت ئىتتىپاقى ئارمىيەنىمۇ كونترول قىلىۋالدى. چۈنكى ئارمىيەنىڭ شەكىللىنىشىدە بىر قىسىم مەسىلىلەردە، مەسىلەن، كىيىم-كېچىكى تۈرك ئارمىيەسىگە ئوخشايدۇ، دىققەت قىلساڭ. ئاي يۇلتۇزى بار. ئەمما رۇسلارنىڭمۇ ھېلىقى ئۇنىفورمىسىغا ئوخشايدىغان بىر فورمىنى بەرگەندە، كېيىن خەلق بۇنى قوبۇل قىلمىغاندىكىن، ئاشۇ تۈركىستان، تۈركىيەنىڭ ئوردىسىغا ئوخشاش فورمىلارنى كىيگۈزۈپ تۇرۇپ، ئەمما كاللا سوۋېت ئىتتىپاقىنىڭكى نېمىسىدە، يەنى باشقۇرۇشىدا. چۈنكى ئۇ يەردە خېلى ئۇزۇن مەزگىل تەربىيەلەندىغۇ. تاشكەنتچىلەر يەنە بىر نېمە، يەنە بىر نېمە دەپ شۇ بىر نېمىلى ئوبزورلار يېزىلدى، خەۋىرىڭ بارمىكى؟ بۇ جەھەتتە مەن قېرىنداشلارغا شۇنى دەپ قوياي. بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ ئېلىخان تۆرىدىن كېيىن جۇمھۇر باشقانى بولغان ئەخمەتجان قاسىمى. ئەخمەتجان قاسىمى تامام سوۋېت ئىتتىپاقىنىڭ تەسىرى بار، سوۋېت ئىتتىپاقىنىڭ نېمىسىدە شۇ تەرەپلەردە كگب ئىلگىلەنگەنلىكى توغرا، ئۇنى ھېچكىم ئېتىراپ، ئىنكار قىلمايدۇ. مەن بۇ يەردە قېرىنداشلارغا شۇ مەنبەلەرنى سۆزلەيمەن. ماينۇر قاسىمنىڭ ئەخمەتجان قاسىمنى ئەسلەيمەن دېگەن ئىككى جىلىتلىق چوڭ بىر كىتاب بار. ئۇ ماينۇر قاسىمنىڭ قەلەم ئادى بىلەن چىققان بىر ئەسەر بۇ. ئەمما ئۇنى كۆپ ئاشۇ ئارخىپ ماتېرىياللىرىغا ئاساسەن يازدى. ئۇنى ئوقۇپ باقسۇن قېرىنداشلىرىمىز. مەخسۇس مۇشۇ ئىنتېرناتسىيونالىزم، سوتسىيالىستىك نېمە بىلەن تەربىيەلىنىپ، بۇلارنى كېيىن شەرقىي تۈركىستانغا ئاستا-ئاستا ھېلىقى دىققەت تارتمىغان ھالدا بۇ مۇشۇ رەھبەرلىك قاتلاملىرىغا يەرلەشتۈرگەن. بىرى بۇنىڭدا نېمە قىلىدىغانلار شۇ ئەخمەتجان قاسىمنى ئەسلەيمەن دېگەن كىتابنى بىر ئوقۇپ باقسۇن. ئۇ ئەمدى كوممۇنىست پارتىيىنىڭ نازارىتى ئاستىدا يېزىلغان كىتاب، ئەمما ئۇ يەردە بەزى ھەقىقەتلەر بار. سوۋېت ئىتتىپاقىغا قانداق بارغان، ئەخمەتجان قاسىمى قايسى مەكتەپلەردە ئوقۇغان، قانداق بولغان. ئۇلارنى ئاشۇ كىتابتا بار. يەنە بىرسى، زىيا سەمەدىنىڭ ئەخمەت ئەپەندى دەيدىغان بىر كىتابى بار. سەپداشلاردىن بىرسىغۇ ئەمدى زىيا سەمەدى. ئۇنى ئوقۇپ باقسا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بىزنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى مۇشۇ مىللىي ئىنقىلابقا قاتناشقان نۇرغۇن ئادەملەرنىڭ خاتىرىلىرى ۋە ئەسەرلىرى بار. بۇ توغرىدا بەزى رومانلارمۇ يېزىلدى. ئەمما مېنىڭ دېمەكچى بولغىنىم بۇ يەردە ئەخمەتجانلار، ئەخمەتجان قاسىمىمۇ خۇددى ئېلىخان تۆرىگە ئوخشاش، بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمى بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭ گېپىنى ئاڭلىساق، شۇلارنىڭ سىزىقىدىن ماڭساق، بىزنىڭ مۇشۇ يەردە بىر مۇستەقىل بىر دۆلەت قۇرۇشىمىزغا ئەجەبا بىر پۇرسەت بولۇپ قالارمۇ دەپ ئىشەنگەن بولۇشىمۇ مۇمكىن. يەنى ئۇ يەردىكى خەلقنىڭ جوشقۇسىنى، ھاياجىنىنى، ئۇمۇ بىر ئۇيغۇر-دە، ئاخىرىدا بىر ئۇيغۇرنىڭ قېنى بار-دە ئۇنىڭدىمۇ. ئەلۋەتتە. ھە. بەلكى ئابدۇكېرىم ئابباسوف خىتايدىن خوتۇن ئېلىپ، خىتاينىڭ كوممۇنىست پارتىيىنىڭ نېمىسىدە تامامىيلە خىتاي كوممۇنىستلىرىغا باغلىنىپ كەتكەن ئادەم. ئەمدى بۇ ئادەمنىمۇ، مېڭىسىنى ما سۇلتان گالىيېۋ دەپ ما غەربىي تۈركىستاندا ئەمدى كوممۇنىست مىللەتچىلەر بارتى. مۇشۇ مىللەتچىلىك، تامام بىز سوتسىيالىستىك تۈزۈم ئاستىدا بىر تۇران قۇرىمىز دېسە، سوۋېت ئىتتىپاقى ئۇلارنىمۇ ئۆلتۈرۈۋەتتىغۇ، يوق قىلىۋەتتى. بەلكى بۇ ئابدۇكېرىم ئابباسوفلارمۇ، ھە، بىز مۇشۇ كوممۇنىست پارتىيە بەك ئادالەتپەرۋەركەن، ھەممە ئىنسانلار باراۋەر، ئۇ بۇ دەپ زۇلۇمغا قارشىكەن بۇلىمۇ دەپ، ئاشۇ ئۇلارغىمۇ ئىشەنگەن بولۇشى مۇمكىن. بۇ ئۆلگەنلەرنىڭ ئارىسىدا ئۇمۇ بارغۇ. ئەمما مەن بۇ يەردە نېمە دېمەكچى دېسەڭلار، بۇ يەردە شۇ ۋاقىتتىكى تارىخىي شارائىتتا، شۇ ۋاقىتتىكى نېمىدە بەزى ئىنسانلارنىڭ نىيىتى ياخشى بولسىمۇ، ئەمما سىياسەتنى ياخشى بىلمىگەنلىكى ۋە دۈشمەننىڭ ئەسلى غەرىزىنى بىلىپ كېتەلمىگەنلىكى ئۈچۈن شۇلارنىڭ ئويۇنىغا كېلىپ ئالدىنىپ كەتكەن دەپمۇ قارايمىز بىز بۇنى. ھەم بۇنى بىلىپ تۇرۇپ قىلغان بولسا، بۇ خائىن، 100%. ئەگەر ئەمدى بىز بۇ يەردە بىر تەرەپتە خىتاي، بىر تەرەپتە سوۋېت ئىتتىپاقى، بۇ ئىنسانلىقنىڭ ئىككى چوڭ بالاسى بۇلار. بۇلاردا ئىنسان ھەقلىرى، بۇلاردا دېموكراتىيە، بۇلارنىڭ قېنىدىمۇ يوق. ھەم بۇلارغا قارشى تۇرۇپ، بۇلار بىلەن ئۇرۇشۇپ، بىر باشقا چىقالمايمىز بىز. ھەم مۇشۇلار بىلەن ھەمكارلىشىپ تۇرۇپ، بىزمۇ مۇشۇ يەردە بىر ئۇيغۇرلارغا بىر مۇستەقىل، بىر ئۆزىنى ئۆزى باشقۇرىدىغان بىر نېمە قىلساق، ئەجەبا قانداق بولار دېگەن خىيالغا كەپ قالغان بولۇشۇم مۇمكىن. ئەمما مەن شۇنى دەيمەن، خۇددى كېيىنكى ۋاقىتلاردا ئىلھام توختى خىتايلار بىلەن بىز مۇشۇ ھەقىقىي خىتاينىڭ قانۇنلىرىدىن پايدىلىنىپ تۇرۇپ، خىتايلار بىلەن ئوخشاش مەنپەئەتكە ۋە مەرتىۋىگە ئېرىشىپ ياشاشنى داۋا قىلغاندەك، ئەمەلىيەتتە ئۇنداق قىلمىدىغۇ، بولمىدىغۇ، ئۇ ئادەمنىمۇ ئالدى. يەنى دېمەكچى بولغىنىم، شۇ خىتاينىڭ ھېلىقى ھەقىقىي نىيىتىنى، ماھىيىتىنى بۇلار يا بىلەلمىدى، يا-دا بىلسىمۇ، يەنى بۇنى ئامال يوق دەپ، ئاخىرى مۇشۇ چوڭ بىر تارىخىي پۇرسەتنى قولدىن قاچۇرۇپ قويدى. ئۆزلىرىمۇ بەزىلەر ئايروپىلان ۋەقەسى دېدى، بەزىلىرى ئاينىدا ئايروپىلان ۋەقەسى دەپ قويۇپ، ئەمەلىيەتتە ئۇلارنى موسكۋاغا ئاپىرىپ، سولىدى، بىر يەرلەردە سوراق قىلدى دېگەنلەر بار. ھەر خىل گەپلەر بار، ئۇ توغرىدا ئاڭلىغان بولۇشۇڭ مۇمكىن-دە. يەنى دېمەكچى بولغىنىم، بىز بۇ يەردە بۇلارنى بىلىپ تۇرۇپ قىلغان بولسا، ئەمدى خائىن دەيمىز. ئەمما مۇشۇلارغا ئەمدى ئۈمىد باغلاپ، بىزمۇ مۇشۇلار بىلەن بىر ھەمكارلاشساق، بىر دەۋلەت بولۇپ قۇرۇش، ئاياقتا تۇرۇشىمىزغا بىر پايدىسى بولارمۇ دەپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا بۇنى بىز تۈركچىدە بىر گەپ بار، ساپلىق دەيمىز. سافلىق دېگەن ئۇيغۇرچىدا نېمە دەيمىز؟ بەك ئاق كۆڭۈل بولۇپ كەتكەندە ھەددىدىن زىيادە. ئۇمۇ زىيان قىلدى. ئۇنىڭ ئۈچۈن شۇ ۋاقىتتا مېنىڭ پەرىزىمدە، بىرىنچى ھەيئەت ئەلىخان تۆرە ۋە ئۇنىڭ ئېكىپى مۇستەقىللىقتا چىڭ تۇرغان. ئۇلار نەنجىڭ ھۆكۈمىتى بىلەن سۆزلىشىشكە، بىز يېڭىپ، بۇلارنى قوغلاپ، ئاساسەن چىقىرىپ بولغان تۇرساق، بۇلار تۈگىدى، بىز بۇلار بىلەن نېمىنى سۆزلىشىمىز دەپ ئۇنىمىغاندىن كېيىن ئۇ ئادەمنى بىر كېچىدە ئەكەتتى ئەمەسمۇ؟ كەلگەنلىمۇ شۇ كۆز قاراشتا تۇرغان بولسا ئاشۇلار بىلەن. ئۇ ۋاقتىدا نەنجىڭ ھۆكۈمىتى بىلەن ئۈرۈمچىدە بۇ 11 بىتىمنى ئىمزالىمىغان بولسا دەيمىز ئەمدى. ئەمما ئۇ سوۋېت ئىتتىپاقى رەسمىي گومىنداڭ ھۆكۈمىتىگە ۋەدە بېرىدۇ. بىز چوقۇم بۇلارنى ماسىغا ئولتۇرغۇزىمىز، سىلەر خاتىرجەم بولۇڭلار دېگەندىن كېيىن جاڭ جيۇجۇڭغا تەلىمات بېرىدۇ جاڭ جيېشى، شۇنىڭ بىلەن كېلىپ، بۇ يەردىن بىر قېتىم قايتىپ بېرىپ، كېيىن قايتىپ يېنىپ كېلىدۇ بىلسە، ئۇ ئۆزئارا 6 ئايدەك سوزۇلۇپ كېتىدىغۇ بۇ سۆھبەت. ئەمەلىيەتتە شۇ ۋاقىتلاردا ئاشۇ 11 بىتىمنىڭ ماددىلىرىغا قارايدىغان بولساڭ، ئاشۇ مەسۇت سابىرلىنىڭ، ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلىنىڭ، مەمتىمىن بۇغرالارنىڭ نەنجىڭ ھۆكۈمىتىگە سۇنغان تەكلىپلىرى بىلەن ئاساسەن ئوخشايدۇ. ئەمما بۇ يەردە خىتايلار غۇلجىدىكى بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇپ، ئوردا قۇرۇلۇپ، خىتايغا مۇشتۇڭنىڭ تەمىنى تېتىتقاندىن كېيىن ئولتۇراتتى ما يەردە. ئۇنىڭدىن بۇرۇن ئادەم قاتارىدا كۆرمەيتتى، كۆزگىمۇ ئىلمايتتى. ئەمما مۇنداق ئەھۋال ئاستىدا بۇلار بۇ ماسىغا كىرمەسلىك كېرەك ئىدى. مېنىڭ قارىشىم. بۇ خىتايلار بۇنىڭدىن قانداق پايدىلاندى دەمدە. ئەمما سوۋېت ئىتتىپاقى قەتئىي بېسىم قىلدى. مەسىلەن، سەن ھازىر نورۋېگىيەدە تۇرۇۋاتىسىز، شۇنداقمۇ؟ مەسىلەن، بىزنىڭ گېرمانىيەدە، ئامېرىكىدا بۇ داۋا قىلىۋاتقان شۇ ئامېرىكىدىكى ئىستىخباراتچىلارنىڭ، ئامېرىكا دۆلىتىنىڭكى ئادەتتىكى بىر ئەمەلدارى باشقۇرۇپ يۈرۈۋاتىدىغۇ ئۇلارنى. ئەسلى ئاشۇ يەردە ئۇلارنىڭ ئىستىخباراتلىرى بىلەن ئىش قىلىۋاتىسىلەر. ئۇلار سىلەرگە ھە ھۇ دەپ قويۇپ، خۇددى ئۆز ۋاقتىدا سوۋېت ئىتتىپاقى ئۇيغۇرلارنىڭ ئاغزىغا ئېمىزگە سالغاندەك، ۋاي خىتايغا نېمە قىلىمىز دەپ، ئەمەلىيەتتە بۇ يەردىكى ياۋروپادىكىلەرمۇ ئۇيغۇرلارنى ئاشۇنداق پايدىلىنىۋاتىدۇ. قارىساڭ خىتايلار كېلىۋاتقان، شى جىنپىڭنى داغدۇغىلىق قارشىلاۋاتقان، ماللىرىنى سېتىۋاتقان، كۆرۈۋاتىمىزغۇ. يەنى شۇ يەردە دېمەكچىمەن، سەن شۇلارنىڭ ئەمرىگە چىرىگەن بولساڭ ۋە شۇلاردىن تەلىمات ئېلىپ ھەرىكەت قىلىۋاتقان بولساڭ، سەن ياق دېيەلەمسەن؟ سېنىڭ سوۋېت ئىتتىپاقى شۇ ۋاقىتتا شۇلارنىڭ تىتاڭ تومۇرىنى تۇتۇۋالغاندەك گەپتە ئۇ. ئامال يوق ئۇلارغىمۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن دەيمەن، بۇ يەردە باشقا بىر ئۆلكىگە تامامەن باغلانماسلىق كېرەك. مەسىلەن، مەن تۈركىيەدە تۇرۇۋاتقىلى 30 يىلدىن ئاشتى. تۈركىيەدە بۇ شۇ ئاتالمىش داۋانى قىلىۋاتقانلارنىڭكى سەۋىيەسىنى، پىكىرلىرىنى، نېمىلىرىنى قاراپ باقتىم. ھەتتا بۇرۇنقى ۋاقىتلاردىن تارتىپ كەلسەڭ، تا 70-80 يىل بوپتۇ. قولغا چىققۇدەك بىر نەرسىمۇ يوق. قۇرۇق ئاشۇ ۋارقىراپ، جارقىراپ، نامايىش قىلىشتىن باشقا نېمە يوق. بىردە شۇ ۋاقىتلاردا خىتاي تېخى بىزنىڭ ۋەتەندە ئاجىز ۋاقىتلاردا نۇرغۇن پۇرسەتلەرنىمۇ قولدىن بېرىپ قويۇپتىكەن. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ يەردىمۇ مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاندىكىلەر بار، تۈركىيەدىكىلەر بار، بۇلارمۇ ھەتتا سەئۇدى ئەرەبىستاندىمۇ يىغىنلارنى ئېچىپتىكەن. ئەمما بىز تارىخچىلارنىڭ بىر ئالاھىدىلىكى بار، نەتىجىگە قاراپ باھا بېرىمىز بىز. بىز باھانىنى قوبۇل قىلمايمىز. ھەممىسى باشارىسىز. باشارىلىق بولغان بولسا، ئۇيغۇرلار ماندا تارىختا كۆرۈلمىگەن ھاقارەت، پەسلەش نېمىگە ئۇچرىمايتتى. ھازىر خىتايلار ئۇيغۇرلارغا پەرۋامۇ قىلىپ قويمايدۇ. چۈنى مالىگە دەيدۇ ھازىر. ھېچبىر ئۇيغۇرنى كۆزگە ئىلمايدۇ. ئەمەلىيەتتە شۇ 44-يىلدا شۇ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە گومىنداڭنىڭ نېمىسىنى يېڭىپ، قەھرىمانلىق بىلەن ئانىڭدىن كېيىن ئەييا دەپ خىتايلار ماسىغا كەلگەن. خىتاي كۈچتىن ئاڭلايدۇ. سېنىڭ كۈچۈڭ بولسا، سەن شۇنىڭغا نېمە قىلاغۇدەك قابىلىيىتىڭ، بىلىمىڭ بولسا، ئانىڭدىن كېيىن سەن ئۇنىڭ بىلەن نېمە قىلالايسەن. مەن قارىدىم، چەت ئەلدىكى نېمىلەردە ھەممىسى شۇ دۆلەتنىڭ ئىستىخباراتچىلىرى باشقۇرۇپ تۇرىدىكەن. ۋارقىرايدىكەن، جارقىرايدىكەن، قورسىقىنى بوشىتىپ كىرىپ، ئانىڭدىن كېيىن ياتىدىكەن. ئەمما نەتىجە، سوۋېت ئىتتىپاقى تارقالغاندىن كېيىنمۇ پۇرسەت چىقتى بىزگە. ئوتتۇرا ئاسىيادا قېرىنداشلار قۇرۇلغان ۋاقىتتا ئەمدى نۆۋەت شەرقىي تۈركىستانغا كەلدى دېگەن گەپلەر ئالمۇتىدا، تاشكەنتتە دۆلەتنىڭ ھوقۇق تۇتۇۋاتقانلارمۇ دېگەن بۇ ئىشنى. خىتاي قاتتىق چۆچۈدى. شۇنىڭ بىلەن ئاندىن شاڭخەيگە توپلاپ، كېيىن بىزنى جىمىقتۇرۇۋەتتى. ئۇلارنىڭ ھەممىسىنى سېتىۋالدىغۇ. ھازىر خىتاينىڭ بىر ئۆلكىسىنىڭ باشلىقلىرىدەك مۇئامىلە قىلىدۇ خىتايلار ئۇلارغا. ئەمەلىيەتتە ئۇلار ئۇيغۇرلارنى سېتىش ئارقىلىق ئۆزىمۇ بىر خەتەرگە دۇچ كەلدى ھازىر. يەنى ئۇلار ھازىر ئەگەر ئۇيغۇرلار ئۇ يەردە مۇستەقىل كۈچلۈك بولغان بولسا، ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز تېخىمۇ خاتىرجەم ياشايتتى. ھازىر ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستاندا ھازىر بۇلار ھەممىسى بىرلەشسە خىتايغا قارشى تۇرالىغۇدەك كۈچى يوق ھازىر. يا ئەمەلىيەتتە ئۆزىنىڭمۇ كەلگۈسىنى رىسكقا ئاتتى بۇلار. چۈنكى شۇ ۋاقىتلاردا بىزنىڭ ئادەملىرىمىز توغرا بىر ئىستراتېگىيە بەلگىلەپ، توغرا بىر، ئاشۇ ۋاقىتتا شۇ خەلقنى يېتەكلەيدىغان بىر كۈچلۈك بىر ئېكىپ چىققان بولسىتى، شۇ ۋاقىتتا يەنە بىر پۇرسەت بارتى. بۇ پۇرسەتنىمۇ قولدىن بەردى. مانا ھازىر ئىتقا ئوخشاش بىر-بىرىنى تالاپ يۈمەمداينا. ئەي گۈلەش، سەن بۇ مىللەتنىڭ نامىنى سېتىپ، مىللەتنى نېمە ئىش قىلىشتىڭ؟ قايسى مەسىلىنى ھەل قىلدىڭ؟ ھە، ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكىدەك مۇشۇنداق خارلىنىپ، ئىتنىڭ كۈنىنى كۆرۈشىگە سەن گۈلەش سەۋەبچى دېيىش كېرەكمۇ ئەمەسمۇ؟ يا قىلماي تۇرمايسەن، قىلساڭ ئادەمدەك قىل، قىلالمىساڭ بۇنى قىلىدىغانلارغا يول بەر دېيىش كېرەكمۇ ئەمەسمۇ؟ ئىككى قېتىم، ئۈچ قېتىم پۇرسەت كەلگەن. شۇ 40 نەچچىنچى يىللىرىدىمۇ بىزنىڭ خەلقىمىز ئىشەنگەن شۇلارغا. ئاخىرى بۇ ماسىغا ئولتۇرغاندىن كېيىن، ئانا جاڭ جۇجۇڭنىڭ ئارقىسىدا كىم بار؟ بىزنىڭ تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان ئادەملەر بار. ئەمەلىيەتتە توغرىسى نېمە ئىدى دېسەڭ، ئېلىخان تۆرە مەكتۇپ يازغان ۋاقتىدا گومىنداڭ ھۆكۈمىتىدىن رۇخسەت ئېلىپ، بىز مۇنداق چاقىرىۋاتىدۇ، بارايلى دېمەي، بىر يولنى قىلىپ، ئاشۇ كېلىش كېرەك ئىدى. كۆردۈڭمۇ؟ بۇنى قايسى ئادەم دەۋاتىدۇ بۇنى؟ ھەممىسى بۇرمىلاپ، يالغاندىن ئاشۇ نېمە قىلىپ، خەقنىڭ كاللىسىنى ئۇماچ قىلىۋېتىدىلىك ھازىر. شۇنىڭ دېمەكچى بولغىنىم، باق، بىر چەت ئەللىك بىر دۆلەتنىڭ بىر نېمىسىگە باغلىنىپ قالساڭ، شۇ دۆلەت نېمە دېسە شۇنى قىلىسەن. ھەم بىز ئۇيغۇرلار دۇنياغا ئوچۇق، تەرەققىياتقا ئوچۇق، مەدەنىيەتكە، كۆپ خىل مەدەنىيەتكە ھۆرمىتى بار بىر مىللەت. بىز ھەممىسى بىلەن سۆزلىشىپ، شەرقىي تۈركىستاندا بىر تەڭپۇڭ بىر دۆلەتنىڭ قۇرۇلۇشىنى بىز ياقلايمىز. يەنى بىز ئامېرىكا بىلەنمۇ، ھەتتا روسىيە بىلەنمۇ، ياۋروپا بىلەنمۇ ئورتاق كۆرۈشۈپ، ئۇيغۇرنىڭ مىللىي مۇستەقىللىقىنى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇشۇنداق بىر نېمە قىلساق بولىدۇ. ئەمما مېنىڭ دېمەكچى بولغىنىم بۇ يەردە سەن گېرمان ھۆكۈمىتىنىڭ، گېرمان يادا فرانسىيەنىڭ ياكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئەمرى بىلەن ئىش قىلساڭ، ئۇلارنىڭ ئالدىدا بۇنداق بازارلىق قىلىدىغان، ئۇيغۇرلارنىڭ ھەققىنى مۇستەقىل ھالدا باش ئەگمەي قوغدايدىغان يولۇڭ قالمايدۇ. چۈنكى سەن ئاشۇلارنىڭكى نېمىسىگە چۇلۋۇرۇڭنى تۇتقۇزۇپ قويغان گەپ. ئۇلار قانچىلىك ئىزىن بەرسە، شۇنچىلىك قىلالايسەن. بۇنى مەن نېمىش بۇ مىسالنى بەردىم دېسەڭ، سوۋېت ئىتتىپاقىدا تەربىيەلىنىپ، سوۋېت ئىتتىپاقىنىڭ نېمىلىرىدىن ئۆتەپ، شۇلارنىڭ تەستىقى بىلەن كەلگەچكە، ھەم بىز بۇلارغا قارشى تۇرۇپ بىر يەرگە بارالمايمىز. ئاشۇلارنىڭ بۇيرۇقىغا بويسۇنغان گەپ مۇ يەردە. بەلكى مەن بايام دېدىم، مەن بۇلار خائىن، بۇلار ماندا دېمەيتتىم. بەلكى شۇ يەردە بىر چىقىش يولى دەپ، ھەم بۇلار بىلەن بىز ھە دەپ تۇرۇپ، بىر مۇستەقىل بولالايمىزمۇ دېگەن خىيالغا كەپ قالغان بولۇشىمۇ مۇمكىن بۇلار. ئەگەر بىلىپ تۇرۇپ سوۋېت ئىتتىپاقىنىڭ دېگىنىنى ئەمەل قىلسا، بۇ خائىنلىق. ئەگەر مەن دېگەندەك، باشقا ئامالىمىز يوق، ئەتراپىمىز دۈشمەن، كۈچلۈك دۈشمەنلەر. مۇشۇلار بىلەن بىرلەشتۈرۈپ، مۇشۇلارنىڭ بىر ئىنسابى كەپ قالسا، بىر مۇستەقىل دۆلەت بولسىمىز رۇخسەت قىلامىكى دېگەن نىيەتتە بولغان بولسا، ئەمدى بۇلارنى تۈركچە تەبىر بىلەن ساف، ئۇيغۇرچە گەپ بىلەن ئېيتقاندا، ھەددىدىن زىيادە ئاق كۆڭۈل بولۇپ كەتكەنلىكتە، ساپ، ساپنى ئەمدى ئۇيغۇرچە نېمە دەيمىز؟ سەبىي. ھېلىقى بىر ئىشىنىپ كەتكەن گەپ. شۇنىڭ بىلەن ئالدىنىپ كەتتى. ئۇلارنىڭ مايا نېمە بولدىغۇ، ھەممىسى ياش، ھەممىسى نېمە قىلىپ كەتتى. يەنە بىرسى بۇ يەردە مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىرىنچى، بۇ يەردىكى نېمە، تۈركىستاننىڭ داۋاسىنى قىلىۋاتقان مەمتىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەسئۇد سابىرىدەك ئادەملەر بىرىنچى جۇمھۇرىيەت قۇرۇلغاندا ئەلىخان تۆرىنىڭ تەكلىپىنى قوبۇل قىلىپ، باغلاپ قويماستى ھەرقاچان، تۈرۈۋەتمەستى. بىر شەكىلدە بۇ غۇلجىغا كېلەلىگەن بولسا ۋە بۇ يەردە بىر مىللىي بىرلىك شەكىللەندۈرەلىگەن بولسا، بۇ ئىشنىڭ ئاقىۋىتى ئانداق بولمايتتى. ئۇنى قىلالمىدىما؟ ئىككىنچىسى، سوۋېت ئىتتىپاقىنىڭ تەلىماتى بىلەن ھەرىكەت قىلىپ، ما جاڭ جۇجۇڭ بىلەن ئۈرۈمچىدە ما ماسىغا ئولتۇرسە دەپ بۇيرۇق بىلەن باردىما؟ ھەتتا ما شەرقىي تۈركىستاننىڭ نېمىلىرىنى چىقىرىۋېتىپ، بايراقلىرىنى، ما نېمىلىرىنى چىقىرىۋېتىپ كىرسە دەپ، ئاشۇنداق قىلدىما؟ نېمە ئىش چىقىرىۋېتىسەن سەن؟ سەن بىر مىللەتنىڭ تەمسىلچىسى، مۇستەقىل بىر ئىنقىلاب قىلىش ئارقىلىق دۆلەت قۇرۇلدى ئۇ يەردە. ئۇ دۆلەتنىڭ نېمىسى، سەن ئۆزۈڭگە ۋەكىللىك قىلمايسەن، شۇ مىللەتكە ۋەكىللىك قىلىسەن سەن. ئۇنىڭ ئۈچۈن سەن ئۇ بايراقلىرىڭنى كىرسە، ھەتتا ئۇ يەرگە بېرىشمۇ توغرا ئەمەستى. ئىككىنچى خاتا نەدە دېسەڭ، مۇشۇ ماسىغا ئولتۇرۇش. ئولتۇرماسلىق كېرەك ئىدى. بىرىنچى خاتانى مەن بايام دېدىم ساڭا. بەلكى ئۇلارمۇ بىر ئىشەنگەن بولۇشى مۇمكىن، يادا يا ئۇنىڭ ئۇلار بۇ بولماسلىقى دېگەن پەرقلىق سەۋەبلەر بولار باردۇ. ئەمما مەن تارىخىي ماتېرىياللارنى يەكۈنلەپ چىقتىم. ئېلىخان تۆرىنىڭ تەكلىپىنى ئېلىپلا بۇ ئەپەندىلەر شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان، تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقانلار غۇلجىغا كېلىشى كېرەك ئىدى. بۇ كەتتىما بۇ پۇرسەت؟ بۇلار جاڭ جۈجىڭنىڭ ئەمرى بىلەن كەلدى. ئىككىنچىسى، سوۋېت ئىتتىپاقىنىڭ بۇيرۇقى بىلەن، قەتئىي بۇيرۇقى بىلەن 11 بىتىمنى ئىمزالىدى. ئەمدى كېلەيلى، 11 بىتىمنى ئىمزالىغاندىن كېيىن ئۆزئارا ئەسىرلەرنى قويۇپ بېرىش دېگەن نەرسە بار ئۇنىڭ ماددىلارنىڭ بىرسىدە. قارا، نۇرغۇن بەزى گومىنداڭنىڭ ئەسكەرلىرى قويۇپ بېرىلدى، ئۇلار قېچىپ كەتتىغۇ شۇنىڭ بىلەن. ئەمما دىققەت قىلساڭ، ھەقىقىي كاللىسى ئىشلەيدىغان، ئىشقا يارايدىغان ئۇيغۇرلارنى قويۇپ بەرمىدى. ئادەتتىكى ئۇيغۇرلارنى قويۇپ بەردى. ئالارنى مەخپىي نۇرغۇنلىرىنى بۇ مۇستەقىلچى ئىكەن دەپ ئۇنى مەخپىي ئۆلتۈردى. بۇ بىر. ئىككىنچىسى، ئاتەشكەس، يەنى ئۇرۇش توختىتىش كېلىشىمى بار. ئەمدى ئارتۇق ئۇرۇشماسلىق. شۇ ۋاقىت قانداق بولدى بىلەمسەن؟ ماۋۇ بىزنىڭ ۋەتەندە بىر رومان بار، ئەنجان باي دەپ ئاڭلىغانمىتىڭ؟ ئاڭلىغانمەن. تاشقورغان ئارقىلىق قەشقەرگە كېلىپ، قەشقەر كونىشەھەر مۇشۇ جەنۇبنى ئازاد قىلىش قىلغان ئۇ ۋاقىتتا ئۇ ئۇرۇشقا يېتەكچىلىك قىلغانلار سوۋېت ئىتتىپاقىنىڭ بۇيرۇقى بىلەن كەلگەن بولسىمۇ، بەزى ئادەملەر، ئەمما بۇ ئۇرۇشنى جاننى تىكىپ تۇرۇپ قىلغانلار ئۇيغۇرلارتى. ۋە بۇ يەردە ئۇرۇش توختىتىش نېمە بۇ، كېلىشىم، 11 بىتىم ئىمزالانغاندىن كېيىن قوراللارنى يىغىۋالدى خەلقىمىزدىن. ۋە شۇ جەرياندا خەلقىمىزنىڭ قوراللىرىنى ئېلىۋالغاندىن كېيىن تاق، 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 ئاشۇ بىلىدۇ-دە خىتاي كىم مۇستەقىلچى، كىم خائىن، كىم ساتقىن. ئاشۇنداق ئادەملەرنى ئۆلتۈردى. مەن شۇڭا خەلقىمىزگە ھەر نەقەدەر رومان بولسىمۇ، شۇ ۋاقىتتىكى رېئاللىقنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ دەپ، ئەنجان باي دېگەن روماننى ئوقۇپ باقسۇن دېگىنىم شۇ. يەنە بىرسى، ئاقسۇ ئاساسەن ئېلىنىپ قالاي دېگەنتى. ئىككى قېتىم ئۇرۇش بولدى قانلىق. شۇ جەرياندا خىتايلار ئالدىغا كەلگەننى چېپىپ ئۆلتۈرۈپ، شۇ ۋاقىتلاردا شۇ نېمە، لۇتپۇللا مۇتەللىپ، ئاشۇنىڭ سەپداشلىرىمۇ شۇ ۋاقىت ئۆلتۈرۈلىدىغۇ چەيدۇغلى بىلەن. ۋەھشىيچە. قولىغا نېمە چىقسا ئۆلتۈرۈپ، بۇلاپ ئوت قويۇپلام قېچىپ قاچقان. ئاقسۇدا ئاساسەن، يەنە ئۈچىنچى قېتىملىق ھالقىلىق غەلىبىدە ئۇيغۇرلار ئاساسەن غەلىبە قىلاي دېگەن باسقۇچقا كەپ قالغاندا، ئەمدى ئۇرۇش توختىدى دەپلام، ئۇ يەردە گومىنداڭ ئارمىيەسىگە، تۈگىشەپ بولغان گومىنداڭ ئارمىيەسىگە ئۇرۇش قىلمايدۇ، توختىتىلىدۇ ۋە ئۇ يەردە ئۇنىڭ نېمىسىدە سىياسىي كومىسسارلاردىن بىرى ئابدۇكېرىم ئابباسوف. بۇنى جەنۇبىي لىنىيە دەيمىز، ئازاد بولاپ بولغان، ئاساسەن گومىنداڭ بېلىقىپ ئۈمىدىنى كېسىپ بولغان ۋاقىتتا. شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ چېكىندى. ئاقسۇنى ئېلىپ بولۇپ، جەنۇبنى، ئا تەرەپنى، قەشقەرنى، ئا تەرەپنى ئېلىپ بولغان ئادەملەر ئۇرۇش، ھەممە غەلىبە قولغا كېلىدىغان ۋاقتىدا، بىزنىڭ ئاندىن كېيىن بۇ تەلىمات بىلەن مۇزداۋا ئارقىلىق غۇلجىغا يېنىپ كەلدىغۇ. شۇنىڭ بىلەن خەلقىمىزنىڭ قولىدىكى قورالنى يىغىۋالدى. ھەنى بىز مۇستەقىل بولدۇق، بىز مۇستەقىل بولۇشىمىز كېرەكتىغۇ، بۇ نېمە بولدى دېگەنلەرنى بەزىلىرىنى تاڭ، تاڭ، تاڭ تۇيۇقسىزلا ئۆلتۈرۈۋەتتى. ئەمما ماناستىكى نەچچە ئايلىق ساقلاشتا شۇنىڭ نېمىسىنى بىراز ئىچكى تارىخ ماتېرىياللار بار. خەلقىمىزنىڭ، ئوردىمىزنىڭ ئۇ جوشقۇن قەھرىمانلىق نېمىسىنى ئاشۇ يەردە بىكاردىن بىكارغا ساقلىتىش ئارقىلىق ئۈمىدىنى يوققا چىقىرىۋەتتى. چۈنكى بىر ئەسكەر دېگەندە شۇ بىزدە بىر گەپ بارغۇ، تۆمۈرنى قىزىقىدا سوق دەيدىغان. سوۋۇتۇۋەتتى ئا يەردە. ئۇنىڭغىچە ئا يەردىكى ئىشنى تەييارلاپ بولدى. گومىنداڭنىڭ ئەسكەرلىرىنى يۆتكەش پىلانلاپ بولدى. شۇنىڭ ئۈچۈن 11 ماددىلىق بېتىم خىتايلارغا بىر نەپەس ئالدۇردى. كېيىن ئەمدى بۇ، ئۇ ۋاقتىدا جاڭ جىجۇڭغا بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ئۆزەل ئەلچىسى بەزى ئۆز ئىچىدە بەزى كېلىشىملەرنى قىلىدۇ. جاڭ جيۇجۇڭ بىلەن بەزى نېمىلەرنى قىلىدۇ. شۇنىڭ بىلەن جاڭ جيۇجۇڭغا سەن بېرىپ نېمە قىل، بۇنى كوممۇنىست پارتىيە بىلەن ھەتتا كېيىن بېيجىڭغا ئەۋەتىدۇ جاڭ جيۇجۇڭنى گومىنداڭ ھۆكۈمىتى. ئىچكى يۈرۈشتىن كېيىن بېيجىڭنى ئالىدىغۇ ماۋزېدۇڭنىڭ ئادەملىرى. كېيىن جاڭ جيۇجۇڭ كەلمەيدۇ ئۇ يەردىن. قويۇپ بەرمەيدۇ ئۇنى. بىلىسە، گومىنداڭ يېڭىلىپ تەيۋەنگە چېكىلگەندىن كېيىن ھەقىقەتكە قايتتى دەپ، گومىنداڭنىڭ نۇرغۇن خىتايلىرى گۇڭسەنداڭغا قېتىلىپ كېتىدىغۇ. شۇنىڭ بىلەن سوۋېت ئىتتىپاقى جاڭ جيۇجۇڭغا بىر مۇنچە ۋەدىنى قىلغان، بىر جاڭ جيۇجۇڭ بىلەن بەزى مەخپىي كېلىشىملەرنى تۈزگەن. جاڭ جيۇجۇڭ بېيجىڭدا تۇتۇلغاندىن كېيىن، ئۇ گومىنداڭ جاڭ جيېشى تەرەپتە كېتەلمىگەندىن كېيىن، بىزنىڭ بۇ يەردە ئىككى يۈزلۈلۈكىمىز، ئىككىلى ئوينىدىغىنىمىز ئوتتۇرىغا چىقىپ قالمىسۇن دەپ، ئاندىن خىتاي كوممۇنىست پارتىيىسىنى سوۋېت ھۆكۈمىتى قەتئىي يۆلەشكە باشلىدى ۋە ئۇلارنىڭ نېمە، گەنسۇ، ئاشۇ لەنجۇ تەرەپتىكى ئارمىيەنى تەييارلاپ، دەرھال ئۈرۈمچىگە كېلىشكە نېمە قىلدى. ۋە ئۇندىن كېيىن ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا يەنە شۇ ئازاد بولغان يەرلەرنى تەكرار قامال قىلىشقا باشلىدى. بۇ ئارىدا تەبىئىي ۋاقىتلىق ھۆكۈمەت قۇرۇلدى. بۇنىڭدا 47-يىللار ئەتراپىدا مەسۇت سابىرى نېمە، ئوشۇ يەرنىڭ ئومۇمىي ۋالىيسى، جۇمھۇرباشقانى دېمەيدىغۇ. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن گېنېرال سېكرېتارى بولدى. بۇمۇ بىر يىلدىن سەل جىقراق، جىق تۇرمىدى. بۇ خىتايلار دېگەن قاتتىق نېمە قىلدى. شۇنىڭ بىلەن ئاندىن ماڭمىدى بۇ. 11 بېتىممۇ ئاخىرى چۆپكە ئېتىلدىغۇ ئاينا. ئۇيغۇرلارغىمۇ پايدىسى. ئۇ جەرياندا دېمەكچى بولغىنىم، خىتايلار بىر ئۆزىنى ئوڭشىۋالدى. ھېچ بولمىغاندا گومىنداڭدىن كېيىنكى گوڭسەنداڭنىڭكى بۇ يەرگە كېلىشىنىڭ ئاساسىنى سېلىۋالدى مۇشۇ جەرياندا. چۈشەندىڭمۇ؟ ئانىڭدىن كېيىن قانداق بولدى دېگەندە، بۇلارنى بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى ئەمرىدىكى بۇ ئادەملەرنى ئەمدى چىن خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلدى. ما ۋاقىتتا مەخپىي جاڭ جيۇجۇڭ ئارقىلىق بەزى مەخپىي كېلىشىملەرنى قىلىپ، گومىنداڭ بىلەن بىر نېمىلەرنى تۈزگەن سوۋېت ئىتتىپاقى دەرھال ئارتۇق جاڭ جيۇجۇڭنىڭ كوممۇنىست تەرەپكە ئۆتۈپ، بېيجىڭدا قېلىشى بىلەن، بەلكىدە ئۇنى مەجبۇر تۇتۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭ نۇرغۇن سىرلار بار ئۇنىڭدا. شۇنىڭ بىلەن سوۋېت ئىتتىپاقى بۇ يەردە ئۆزىنىڭ ئىككى يۈزلۈلۈك قىلغانلىقىنى بىلىپ قالمىسۇن، بۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىگە بىر نېمە چۈشمىسۇن دەپ، دەرھال كوممۇنىست پارتىيىسىنى پۈتۈن كۈچى بىلەن قوللاپ، ۋاي ئارمىيەلىرىڭلارنى تەييار قىلىڭلار، ھازىر مانا مۇنداق بولدى دەپلا ئايروپىلانلىرىنى ئەۋەتىپ، ئوفىتسېرلىرىنى، ماشىنىلىرىنى ئەۋەتىپ، ئاشۇ ھېلىقى مومخەينى كىيىپ، ھېلىقىنداق ئاچ، پەرىشان، تۈگىشەپ قالاي دېگەن، ھېرىپ، چارچاپ، نېمە قىلىپ قالغان ئوردىنى ئەمدى يۆتكەپ، بىزنىڭ ئۈرۈمچىگە مىللىي ئارمىيەنى تىزىپ قارشى ئالدى. يەنى دېمەكچى بولغىنىم، يەنىلا بۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىدا بىرى سوۋېت ئىتتىپاقىنىڭكى خىتايلاردىن، بولۇپمۇ شېڭ شىسەينىڭ بۇ قىلغىنىدىن ئۆچ ئېلىش ئۈچۈن بىزنىڭ خەلقىمىزنى پايدىلىنىپ، قوزغاپ قويۇپ، ئاخىرى يەنە ئۆزى بۇ ئىش سوۋېت ئىتتىپاقىنىڭ كونترولىدىن چىقتى. ھەم بۇندىن كېيىنكى نېمە سوۋېت ئىتتىپاقىنىڭ زىيىنىغا بولىدۇ دەپ بىزنى يىغىشتۇرۇشقا تىرىشتى. ئەمەلىيەتتە بىزنىڭكى مەن بايام ساڭا دېگەندەك، نەنجىڭدىكى شەرقىي تۈركىستانچىلار، ئۈرۈمچىدىكى دۇنيانىڭ باشقا يەرلىرىدىكى ئادەملەر مۇشۇ ئېلىخان تۆرىنىڭ مەكتۇبىگە جاۋاب بېرىپ، شۇ يەردە بىرلىكتە ھەرىكەت قىلغان بولسا، بەلكى بۇ تۇزاققا چۈشمەيتتى. ئۇنىڭغا چۈشتى. كېيىن ئۇ 11 بېتىمنى ئىمزالىدى. ئۇمۇ ماڭمىدىغۇ، كېيىن ۋاقىتلىق ھۆكۈمەت قۇرۇلدى. ھەتتا جاڭ جىجۇڭ، ئەخمەتجان قاسىمى، مەسئۇد سابىرى، يەنە بىر ئادەم بار، بۇلار جەنۇبقا بىر تەكشۈرۈشلەرگە باردى. ئەمما ئاخىرى بۇ ئىش ماڭمىدى. كېيىن ئانىڭدىن كېيىن سوۋېت ئىتتىپاقىنىڭكى نېمىسى بىلەن شەرقىي تۈركىستاندا 49-يىلى ئاشۇ خېلى ۋاقىتقىچە، 5 يىلغا يېقىن ھەمدە شۇ مۇستەقىل كۆك بايراق جەۋلان قىلدى. لېكىن ئۇنى بىراقلا نېمە قىلىۋەتسەڭ، خەلقنىڭ غەزەپ-نەپرىتى بار ئەمەسمۇ؟ رەھبەرلىك قاتلىمىنى دېيىشتۈرۈش ئارقىلىق بىزنىڭ ئىنقىلابنىڭ مېۋىسىنى يوققا چىقاردى. ھەم مەن بايام دېگەندەك، ئەمدى بۇ يەردە بىز تارىخچىلار بىراز مەسئۇلىيىتىمىز ئېغىرچۇ، بىز بىر نەرسىنى دېگەندە ئۆلچەپ، ئەتراپلىق تەھلىل قىلىپ نېمە قىلمىساق بولمايدۇ. ئەمدى سەن ياكى باشقا ئادەم دېسە، ئەمما سەن كىمسەن دەيدىغۇ، مەسىلەن، سەن تارىخچىمىتىڭ، ماڭا كۆتە قاسقىنىڭنى دەيدۇ. ئەمما بىزنىڭ ھەر بىر دېگەن گېپىمىزنىڭكى بىر سورۇملۇلۇقى بار. شۇڭا مەن بۇ يەردە مانى ئېچىقلاپ قويدۇم. يەنى ما خائىن، ما ماندا دەپ ھېلىقىنداق سۇچلىمىدىم. مەن رېئال ئەھۋالنى، بەلكى مۇشۇنداق ئويلىغان بولۇشى مۇمكىن. ئەمەلىيەتتە بۇردا بىر خاتا ئىستراتېگىيە بار. قارشىدىكى دۈشمەننى تولۇق تونۇيالماسلىق بار. يا بۇ ساپلىقتىن، يەنى بەك ئاق كۆڭۈل بولۇپ كەتكەنلىكتىن ئالدىنىپ كەتتى. يا بولمىسا ساپلىقتىن بولمىسا، ئاشۇ مەخپىي رۇس ئىشپىيونلىرى بىلەن بىرلىكتە قىلغان بولسا، بۇ خائىنلىقتىن دېدىم. ئۇنى كۆرۈرمەنلىرىمىز ئۆزىمىز، ئۆزى شۇنىڭغا قاراپ يەكۈن چىقىرىۋالسا بولىدۇ. ئەنىڭدىن كېيىن بۇ ئىشلار نېمە بولغاندىن كېيىن قانداق بولدى دېسەڭ، خىتاي كوممۇنىستلىرى قازاندى. قازانغاندىن كېيىن، ستالىننىڭ ئادەملىرى، ئەلچىلىرى ھەمدە گومىنداڭ ئاياغ چېكىلگەندىكى ئامېرىكا ئۇلارغا ئىگە چىقىپ تەيۋەندە تۇتتىما، بۇ سەپەر خىتاي، سوۋېت ئىتتىپاقى نېمىنىڭ يېنىدا چىڭ تۇردى؟ كوممۇنىست پارتىيىنى قوللىدى. شۇنىڭ بىلەن ئوردىسىنى يۆتكەپ ئەكەپ بەرگەندىن كېيىن، خىتاي ئەنىڭدىن كېيىن بىر سىياسىي كېڭەش يىغىنى چاقىرماقچى بولدىما؟ 10-ئاينىڭ 1-كۈنى جۇمھۇرىيەت ئېلان قىلىشتىن ئاۋۋال، 8-ئاينىڭ 14-كۈنىمۇ بىر نېمىدە، 49-يىلى بۇلارنى سوۋېت ئىتتىپاقىنىڭ تەلىماتى بىلەن ئالمۇتىغا چىقىدۇ بۇلار. ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا ھېچكىمگە دېمەيدۇ. بىر سەيپىدىنگە دەپ قويغان، ئۇ ۋاكالىتەن شۇنىڭغا بەرگەن دېگەن گەپلەر بار. ئەمما مەخپىي ھالدا بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ ئاژانلىرى بۇ ئادەملەرنى ئالمۇتىغا ئاپىرىپ، ئالمۇتىدىن موسكۋاغا ئاپ بارغان دېگەن گەپلەر بار. ئاندىن ئۇنى سوۋېتنىڭ ئارشىۋلىرىدا بار بۇ، ئۇلار بىلىدۇ ھەقىقەتنى-دە، ھازىر بەزى نەرسىنى ئوچۇقلىمىغان بىلەن. كېيىن ئاندىن نېمىدە، ھېلىقى بالقاش كۆلىنىڭ بىر يېرىدە ئايروپىلان چۈشۈپ كېتىپ، بايقال كۆلىنىڭ بىر يېرىدە قازا بولدى دەپ، نەچچە كۈندىن كېيىن كۆسەيدەك كۆيۈپ كەتكەن بىر نېمىنى ئەكەلدىغۇ، يا شۇلارمۇ ئەمەسمۇ، ئۇلارمۇ شۈبھىلى. مەسىلەن، گېنېتىك نېمىسىنى تەتقىقات ئېلىپ بارسا، راست شۇلارمۇ ئەمەسمۇ، ئۇ ئېنىقلىنىدۇ-دە، ئۇنى كىم قىلىدۇ ھازىر، ئۇنى ھېچكىم قىلالمايدۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇلار، يەنى ئەخمەتجان قاسىمى، دەلىلخان، ئىسھاق بەگ. ئىسھاق بەگ زاتەن سوۋېت ئىتتىپاقىدا تەربىيەلەنگەن، شۇلارنىڭ ئارمىيە مەكتەپلىرىدە ئوقۇغان، يېتىشتۈرگەن ئادەم ئۇ، ئىسھاق بەگچۇ. ئۇ نېمىدىكى ئىنقىلابلاردا بەزى ئۇنىڭمۇ مۇھىم رولى بار-دا، ئەمما ئۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ 100% ئەمرىدىكى ئادەم ئۇ. بۇنى ئېنىق دەپ قوياي مەن. دەلىلخانمۇ ئوسمان باتۇرغا قارشى قازاقلارنىڭ ئىچىدىن شۇ سوۋېت ئىتتىپاقىغا مايىل ئادەملەردىن بىرسى بۇ. ئوسمان باتۇرمۇ گومىنداڭ بىلەن كۆرۈشۈپ، ئالتاينىڭ ۋالىيلىقىنىمۇ قوبۇل قىلغان. كېيىن ما كوممۇنىستلار بىلەن گومىنداڭنىڭ ئۇرۇشىدا گومىنداڭ يېڭىلىپ قالغاندىن كېيىن، ئۇ ئادەم ئاخىرى ئىسيان قىلىپ قاچماقچى بولغاندا، ئۇنى كېيىن تۇتۇپ ئۆلتۈرۈۋەتتى، بىلسە ئۆزۈڭ. ئۇنىڭ ئايرىم بىر نېمىسى بارغۇ. يەنى دېمەكچى بولغىنىم، ئەخمەتجان قاسىمى، دەلىلخان، ئىسھاق بەگ، ئابدۇكېرىم ئابباسوف، يەنە بىر ليۇ جى دەپ بىر خىتاي بار. تەرجىمان خىتاي ئەينى زاماندا دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەخمەتجان قاسىمنىڭ ياردەمچىلىرى، ياۋەرى، بىر نەچچە ئادەم. بىر، مەن بىر تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن سۆزلەيمەن، بۇنى تارىخقىمۇ يازدىم. نېمە ئۈچۈن خەلقتىن يوشۇرىدۇ بۇ زىيارەتنى؟ نېمە ئۈچۈن سوۋېت ئىتتىپاقىنىڭ گېپىنى ئاڭلاپ، پۈتۈن مىللەتنىڭ ئۈمىدى باغلانغان ئادەملەر مۇشۇنداق بىر ئىشقا كىرىدۇ؟ سۆزلىشىدىغان ئىش بولسا، نېمىشقا بېيجىڭغا، نېمىشقا بارىدۇ بېيجىڭغا؟ بارمايمىز بىز. بىز مۇستەقىللىقنى تەلەپ قىلىمىز. بولدى، يا ئۆلۈم، يا ئىستىقلال. مەيلى ئىتى، سوۋېت ئىتتىپاقى كېلىپ نېمە قىلسىمۇ، بۇنىڭدەك ئىتنىڭ، ئېشەكنىڭ كۈنىنى كۆرۈپ، زاتەن ھازىر مىللەتنىڭ تەقدىرى ھازىر بۇ قەدەر بولۇپ كەتتى. مانا ئاشۇ ۋاقىتتىكى 50، 70 يىلدىن بۇرۇنقى ئىستراتېگىيەلىك خاتا ھازىر قانچىلىك بەدەل ئۆتەتتۈرۈۋاتىدۇ خەلقىمىزگە. نە نامۇسى قالدى، نە شەرىپى قالدى، نە ئېتىبارى قالدى. بۇلارنىڭ بۇنداق قىلىشى بىلەن بىز ئېتىبارسىزلىشىپ كەتمەيمىز. بىز يەنە شۇ ئوغۇزخاننىڭ ئەۋلادى. ئەسلا ۋە ئەسلا يېڭىپ بولالمايدۇ بىزنى. پەقەت ئەخمەق ئادەملىرىمىز شۇ ۋاقىتلاردا شۇ گولدىنىپ كەتكەن ئادەملەر، مەن دەيمەن، بەلكى ياخشى نىيەتتىن بولسىمۇ، بۇنى خەلقتىن يوشۇرماسلىق كېرەك. نېمە بولسا، بىز شۇ خەلقنىڭ مەسلىھەتى بىلەن، خەلقىمىز بىلەن بىرگە ئۆلسەكمۇ، مۇشۇ خەلقىمىز بىلەن ئۆلىمىز. كىرسەڭ كىرمەمسەن، ئانا ئاق دېڭىز، ھەدىپىڭىز ئاق دېڭىز دېگەن ئاتاتۈرك ئازادلىق ئۇرۇشىدا. يەنى ئاق دېڭىزگە كىرىمىز، ئىزمىرگە، ئەگەيگە كىرىمىز، ئىزمىرگە بايراق تىكىمىز. ئۈرۈمچىگە بايراق تىكىسە، بۇيرۇق! دەۋەتكەن بولسا نېمە بولدى؟ بىر. ئىككىنچىسى، نېمە ئۈچۈن بۇ مەخپىي تۇتۇپ بۇ ئىشنى سوۋېت ئىتتىپاقىنىڭ ئىشپىيونلارنىڭ نېمىسى بىلەن سەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى، ۋەكىللىرى تۇرۇپ، نېمە ئۈچۈن ئۇ يەرگە بارىسەن؟ ئۇ دەۋلىتىڭنى قوبۇل قىلدۇرغاندىن كېيىن، خۇددى تۈركىيە جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىيەدىكى پۈتۈن تاجاۋۇزچىلارنى قوغلاپ چىقىرىپ، تۈركىيەنىڭ ھەممە يېرىدىن دۈشمەننى تازىلىغاندىن كېيىن بېرىپ لوزاندا 6 ئايغىچە مۇزاكىرە قىلدىغۇ. سەنمۇ شۇنداق قىل. باشقا بىر دەۋلەتتە، باغىمسىز، تەرەپسىز بىر دەۋلەتتە ئولتۇر سۆھبەت قىل. بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، مىللىي ئىرادە، ئىرادىسىگە ھاكىم دەيدۇ. كىم نېمە دېسە دېسۇن، قانداق ئاچىقلىسا ئاچىقلىسۇن، ئەمما نەتىجە مەغلۇبىيەت. نەتىجە بۈگۈنكى مىللىي پاجىئە. ھەتتا شۇ ۋاقىتلاردا شېئىرلار يېزىلىپتىكەنغۇ. ۋادەرىخا ئوقنى تەگكۈزدۇق چالا. ھەممىدىن يامان ئىكەن سۈلھى سالا. قامچا كالتەك ئاستىدا قالدۇق يەنە. نېمە ئۈچۈن بىز بۇ بالاغا مۇپتىلا؟ بۇ يانغىندا بۇ قولىمىزدىكى زەنجىر نېمىشقا يېشىلمىدى؟ بۇ قولىمىزغا نېمە كەلدى بىزنىڭ؟ بۇ سۈلھى سالانى بىز خاتا قىلدۇق دەپ شېئىرلار يېزىلغانغا ئاڭلىغان بولغىيتتىڭ. ئاڭلىغان، ئەلۋەتتە. بۇ يەردە نەچچە مىڭلىغان ۋەتەن ئەۋلادىنىڭ ساپ قېنى بار. بۇ يەردە ھەم سوۋېت ئىتتىپاقى يۆنىتىمى، ھەم بۇنىڭغا نېمە قىلغان خىتاي تاجاۋۇزچىلىرى بۇ قاننىڭ ئۈستىگە كېلىپ، بۇ قاننىڭ ئۈستىدە ھاكىمىيەت قۇردى. يەنى ئۇ شېھىتلەرنىڭ قېنى، ئۇنىڭ ۋەبالى بار، شۇ ۋاقىتتا مۇشۇ خاتانى قىلغانلاردا. خۇددى ھازىرمۇ ياۋروپادا بولسۇن، ئامېرىكىدا بولسۇن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بولسۇن، مۇشۇنداق بىر خەلقئارا ۋەزىيەت شەكىللەنگەن ۋاقتىدا بۇ ئىشنىڭ ئالدى كەينىنى ئوبدان ئويلاپ، ئاشۇ مىللەتنىڭ نېمىسىنى ھەقىقىي مۇشۇ ئالىيا ئىززەتبېگوۋىچتەك، رائۇف دەنكتاشتەك، مۇشۇ مىللىي مەيدانىنى چىڭ تۇرۇپ، خەلقىنىڭ مەنپەئەتىنى ئۆلۈمىنى، مەسىلەن، قىبرىس مەسىلىسىنى مەن ئۆتكەندىمۇ دېدىم ساڭا. دوختۇر سادىق ئەخمەت بارتى. بۇ ئادەم شۇنداق ھېلىقى دۇنيا جامائەتچىلىكىنىڭمۇ ئېتىبارىغا ئېرىشىپ، تۈركىيەمۇ ئۇنى قوللىغان. كېيىن ئاخىرى بۇ ئادەم مىللەت ۋەكىلى بولاپ كىرىدۇ، ئاشۇ يۇناننىڭ نېمىسىگە، پارلامېنتىغا، خەلق، تۈركلەرنىڭ ۋەكىلى بولاپ. ئاخىرى ئاشۇ ئادەمنى بىر ماشىنا ۋەقەسى بىلەن ئۆلتۈرۈۋېتىدۇ گرېتسىيە ھۆكۈمىتى. ئەمما ئارقىسىدىن رائۇف دەنكتاش چىقىدۇ. ئاشۇنىڭ بەلگىسەل ھۆججەتلىرى بار، خەلقىمىز تۈركچە بىلگەنلەر كۆرۈپ باقسۇن. پۈتۈن داۋا ئاشۇ باشنىڭ نېمىسىدە ئېلىپ بېرىلىدۇ. شۇ يەردە بىر گەپ بار. بېشىمىز كەتسە، گەۋدىمىز ھېچنېمىگە كارى كەلمەيدۇ. شۇڭا لىدەرنى قوغداش كېرەك دەيدۇ. دەنكتاش بىر خەتەر، بىر نېمە قىلىپ قالغان يەردە. شۇنىڭ بىلەن ئۇ قىبرىسنى قۇرىدۇ. ھازىر مانا تۈركىيە تونۇيدىغۇ، دۇنيا تونۇمىسىمۇ، ئۇ يەردىكى 1570-يىلدىن بېرى تۈركلەرنىڭ باشقۇرۇپ كېلىۋاتقان يەر ئۇ قىبرىس. ھازىر ئەمدى روملارنىڭكى دەپ ياۋروپالىق بۇ يەردە بىراز تەرەپسىز نېمە قىلىۋاتىدۇ. ئۇ زامان تۈركىيەمۇ دېگەن، روملار بىلەن تۈركلەر بىرلىكتە ھەممىسى ئورتاق دەۋلەت بولسۇن، ئەمما تۈركلەر بىلەن تۈركلەر تەڭ ھوقۇقلۇق بولىدۇ دېسە، ما روم فاناتىكلەر تۈركلەرنى قاتتىق ئۆلتۈرۈپ، قاتتىق بوزەك قىلغان تۇرغاندا، ئاندىن تۈركىيە كىرىدۇ ئۇ يەرگە. ئۇنى نېمە ئىش دېمەيدۇ؟ يەنى ئۇنىڭ دېمەكچى بولغىنىم، مۇشۇلاردىن كېيىن، مەسىلەن، ئېلىخان تۈرىدىن كېيىن، مۇشۇ ئېلىخان تۈرىدىنمۇ بەكرەك مىللىيەتچى، ۋەتەنسەۋەر، مۇستەقىللىقچى بىر ئادەم كېلىشى كېرەكتى. ئۇ كەلدىما جاسارەت؟ كەلمىدى. پېكى، بۇلارنى ئالداپ بېيجىڭغا يىغىنغا بارىسىلەر دەپ، بۇلارنى يوق قىلىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن كەلگەنلىمۇ ئاشۇ ئوردىنىڭ بېشىدا تۇرۇپ، بىز بۇ مۇستەقىللىقنى ھەق ئەتتۇق. بىز ئۆلسەكمۇ، ئاخىرقى ئادىمىمىز قالغۇچە ئۇرۇشىمىز، بۇ ۋەتەننى قولدىن بەرمەيمىز دېگەن بولسا، بۇ ئاقىۋەتكە قالمايتتى. ئۇ نەرسە بىزگە ئۇ نېسىپ بولمىدى. ما ھازىرمۇ، مەسىلەن، مۇشۇ چەت ئەللەردە سەنمۇ كۆرۈۋاتقانسەن، بۇنداق سەۋىيەدە بۇ كەچمىشى پارلاق، ھەقىقىي ھالال سۈت ئەمگەن، دۇنيا ۋەزىيىتىنى ياخشى بىلىدىغان، شۇ دەۋلەتلەر بىلەن ماسىدا قولىنى ئۇرۇپ تۇرۇپ، ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى قورقماي قوغدىيالايدىغان بىر ئادىمىمىز بارمۇ؟ ئەپسۇس. بارمۇ؟ يەنە ئەتە-ئۆگۈن يەنە شۇ دەۋلەتلەر ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئاشۇلارنى ياساپ، سوۋېت ئىتتىپاقى ئەكەپ ئولتۇرغۇزۇپ، ھەممە يەرنى كونترول قىلغاندەك يەنە شۇنى قىلدى. قايسى بىر، باق، خىتاي قىلمىسا ئىنگلىز، ئىنگلىز قىلمىسا رۇس، رۇس قىلمىسا ئەرەب، يەنە بىرسى، يەنە بىر قىلىدۇ. سەن ئۆزۈڭ ئاينىدا بوش بولغاندىكىن، ئاينىدا ئادەملىرىڭ ئۇ جاڭ-جاڭ ئولتۇرۇپ بۇ ئىشنى نېمە قىلالايدىغان سېنىڭ لىدېرىڭ، ھەممە مىللەتنى ئەتراپىغا توپلىغان بىر ئادىمىڭ بولمىغاندىكىن ھەممىسى ئوينايدۇ شۇ. يەنە بىر پۇرسەت كەلگەندە يەنە مۇشۇنداق بولسا، تېخى ھازىر ئىيجە نېمە بولدىغۇ، ئېچىش بولمىغاندەك گۇمبا-گۇمباڭ، گۇمبا-گۇمباڭ بېرىپ، خىتاينىڭ ئويۇنىغا كېلىپ ھازىر، ئۇ يەردىن خىتايلارنىڭ دېگەن نېمىلىرىگە قول قويۇپ بېرىپ كېلىۋاتىدۇ. بۇ قانداق بىر ۋىجدان بۇ ئەمدى؟ مېنىڭچە، ئەمدى ھەر مىللەتنىڭ ئىچىدىن خائىنمۇ چىقىدۇ، ساتقىنمۇ چىقىدۇ، ئوغرىمۇ چىقىدۇ، جالاپمۇ چىقىدۇ، ھەر خىل ئىنسانلار چىقىدۇ دېگىنە. ئەمما ئۇ مىللەت بىر دەۋلەتكە ئىگە بولغاندا بۇنىڭ ھەممىسى تۈزۈلىدۇ. يەنە شۇ دەۋلەتنى قۇرىدىغان، يەنە ئەقلى باشында بىر نەچچە ئادەم. شۇ ئادەم ئاتاتۈرك ۋە ئۇنىڭ ئارقىداشلىرى تۈرك مىللىتىنى قۇتقازدىغۇ، شۇنىڭغا قاراپ بىر جۇمھۇرىيەت ياراتتىغۇ. شۇ ۋاقتى كەلگەندە، سەن ئۇ ئىچىڭدىكى دۈشمەنلىرىڭنى، بۇنداق ئىرادىسىز، ۋىجدانسىز ئادەملىرىڭنى باشقۇرالايسەن، بىر تەرەپ قىلالايسەن. ئەمما ھازىر دەۋلەت بولمىغاندىكىن، باشقا دەۋلەتلەرنىڭ چاتىقى يوق. يا ماڭا تەگمىسەڭ بولدى دەيدۇ. ئەگەر بۇ دەۋلەتنىڭ قانۇنى، سەن نورۋېگىيەدە بىر، نورۋېگىيەنىڭ قانۇنىغا بىر خىلاپ ئىش قىلىپ باقە، شۇ زامات پېيىڭنى تارتىدۇ. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇ ئۇيغۇرلارغا بىر-بىرىگە بوڭ، بوڭ، بوڭ تىللىغانلا بىر، ئاشۇ يەرلىكتىن بىر ساقچىغا ياكى ئادەتتىكى بىر گوللاندىيەلىككە يا بولمىسا شۋېتسارىيەلىككە بىر گەپ قىلىپ باققان ئوخشايسەن. ئەمما ئۆزۈڭنىڭ ئادەمگە قانچىلىك ھاقارەت قىلساڭ چاتىقى يوق. بۇلارمۇ تاماشا كۆرۈۋاتقان گەپتە ھازىر. ھازىر ھەم مۇنداق بىر ۋەزىيەت، ھەم بۇنى بۇ چەت ئەللىكلەرمۇ مېنىڭچە بىلمەيدۇ ئەمەس، بىلىدۇ بۇ ئادەملەرنىڭ قانداق ئادەملىكىنى، لېكىن ھازىرقى ۋەزىيەتتە ئۇلار كېيىنكى ۋاقىتلاردا مۇنداق بىر ئىش بولۇپ قالسا، بىز پايدىلىنىدىغان، بىز مۇنداق باققان ئادەملەر بولسۇن، ئەتە-ئۆگۈن ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى دەپ ھېلىقى بىزنى گېپىمىزنى ئاڭلىمايدىغان ئىش بولمىسۇن دەپ، شۇ يۇمشاق باشراق ئادەملەرنى، شۇلارنىڭ بۇيرۇقى بىلەن ئىش قىلىدىغان ئادەملەرنى يۆلەۋاتىدۇ ھازىر ئەمدى. ئەمما مېنىڭ دېمەكچى بولغىنىم، مەن بۇ يەردە ۋەتەننىڭ ئىچىدىكى ۋە سىرتىدىكى قېرىنداشلار ھەقىقىي كاللىسى ئىشلەيدىغان ئەقىللىق ئادەملەر، بۇنىڭدىن ياخشى بىر دەرس چىقىرىپ، كەلگۈسىدە، مۇشۇ كېلىدىغان تارىخىي پۇرسەتنى نېمە قىلسا، مېنىڭچە، ئۇيغۇرلار، يەنە بىر قېتىم، دەس تۇرىدۇ دەپ قارايمەن. ئەمما بۇ ئۇيغۇرلارنىڭ ئورتاق ئەقىل-پاراسىتىگە باغلىق. ئەگەر مۇشۇنداق چېچىلاڭغۇلۇق، مۇشۇنداق، نېمىلىك داۋاملاشسا، يەنىكى بۇ چەت ئەلدىكى دەۋلەتلەر بىلەن نېمە قىلغاندىمۇ، پۈتۈنلەي يۈگەننى ئۇلارنىڭ قولىغا تۇتقۇزۇپ قويغان بولسا، بۇمۇ خەتەرلىك. يەنى ئۇنىڭ ئۈچۈن، مۇستەقىل بىر ئىرادەڭ بولۇشى كېرەك. تامام، مەن تۈركىيەدە ھەر زامان دەيمەن. مەن شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇر. مېنىڭ خەلقىم بۇ يەردە ئېزىلىۋاتىدۇ. ئەگەردە، مەن بىلەن بىر نېمە قىلساڭلار، مېنىڭ ۋەتەندىكى نېمىدە، مېنىڭكى نېمەمگە ھۆرمەت قىلساڭلار. چۈنكى مەن ئېزىلىۋاتقان بىر خەلقنىڭ تەمسىلچىسى. توغرا بولسا سىلىنىڭكىنى توغرا دەيمەن، توغرا بولمىسا بۇ توغرا ئەمەس، خاتا. ئېلەشتۈرمە، دىققەت قىلساڭ بەزى نېمىلىرىنى. بۇ توغرا ئەمەس بۇ، دەپ تۇرىمەن. مۇشۇنداق بىر مەيدانىمىز بولۇشى كېرەك. مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى ياۋروپا، نەدە بولسا ھەقىقىي بىراز ۋىجدانلىق ئەقىل ئىگىلىرى بولسا، بۇنى نېمە دېسەڭ شۇ، خوپ بېگىم، خوپ بېگىم دەپ قول قوغۇش تۇرماي، ئۇيغۇرنىڭ ھەقىقىي، ئۇنى قىلىش ئۈچۈنمۇ ئىقتىسادىي جەھەتتىن مۇستەقىل بولماڭ لازىم. ئۆزۈڭنى ئۆزۈڭ بېقىپ كېتەلەيدىغان كۈچۈڭ بولۇشى كېرەك. ئۇ خەقنىڭ بەرگەن سەدىقىسى، ئۇ يەردىن بۇ يەردىن توپلىغان پۇلى بىلەن ئۇ بولمايدۇ. تۈركىيەدە بىر گەپ بار، دەيرمەن سۈيىلا نېمە يۈرۈمەز دەپچۇ. نېمە، تاشىما سۇيلا دەيرمەن گىتمەز. تاشىما سۇ دېگەن ھېلىقى چېلەكتە توشۇپ، تۈگمەننى چۆگىلىتەلمەيسەن. ئۇنىڭ ئۈچۈن دەريا بولۇشى كېرەك. كۈچلۈك سۇ ئېقىنى بولۇشى كېرەك دېگەن گەپ. بىزنىڭ ھازىر ئۇيغۇرلاردا تېخى مۇنداق بىر مىللىي فوندى يوقكى ھازىر. ئۇنىڭ بۇنىڭ سەدىقىسىگە قاراپ، ھازىر داۋانى قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئىچىگە قارىساڭ، ئۇ ئىنگلىزلار بىلەن، ئۇ چوڭ-چوڭ دۆلەتلەر بىلەن نېمە دەيسەن؟ مېنىڭ ئارقامدا مانچىلىك خەلقىم بار، مانچىلىك ئىقتىسادىم بار، بىز ئۆزىمىزنىڭ مىللىي فوندى بىلەن بۇ ئىشنى باشقا چىقىمىز. يا ئەمما بىز بىلەن تۈزۈك ئىتتىپاق قۇرساڭ قۇرىسەن، بىزنى ئۇنداق ئويۇنچۇق قاتارىدا كۆرۈپ، ئۇنداق بۇيرۇق بېرەلمەيسەن دېيەلەيدىغان ئادىمىمىز بارمۇ؟ بۇنى بولۇش ئۈچۈن مۇستەقىل بىر فونۇڭ بولۇشى كېرەك سېنىڭ. ئارقاڭدا كۈچلۈك بىر خەلقىڭ بولۇشى كېرەك. ھېچ بىرىنىڭ بولمىغاچقا، شۇڭا قايسى دۆلەت يوق، نېمە، ئىشتە شۇ، نېمە قۇرۇلۇش؟ بىر شۇنىڭ ئىنەدەمى دېدىڭلار، بىز نېمىنىڭ پۇلىنى ئالىمەن. ئۇ يەنە بىرسىنىڭ پۇلىنى. يەنى ئۇنىڭ بىلەن بولمايدۇ. بولمىسا ئۇيغۇرلارنىڭ مۇنداق كۈچلۈك بىر مىللىي فوند ئولۇشتۇرىدىغان كۈچى يوقمۇ؟ بار، ئوتتۇرا ئاسىيادىمۇ، يەنى تۈركىستاندىمۇ، ياۋروپادىمۇ، تۈركىيەدىمۇ خېلى يامان ئەمەس ئىقتىسادى بارلار بار. ئەمما بۇلار خۇددى مەڭگۈ ئۆلمەيدىغاندەك، بۇ ۋەتەننىڭ ئىشىغا بۇ بەك نېمە قىلمىدى. ئەسلى ئۇيغۇرلار، باق، خىتايلار، مۇشۇ تۈركلەر بولسۇن، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بولسۇن، ئۇيغۇرلار مەسىلىسىدە نېمە ئۈچۈن بۇلارنى سۇس گەپ قىلغۇزمايدۇ؟ سەنچە؟ پۇل ئارقىلىق دەلمۇ؟ ئىقتىساد ئارقىلىق دەلمۇ؟ يوقسا ئۇلار بىر تۇغقىنى بولغانلىقى ئۈچۈن ئەمەسكى. بۇ پۇل، شۇ ئىقتىساد سەندىمۇ بولسا، سەن ئۇ ئىقتىسادنى بىر كۈچكە ئايلاندۇرالىساڭ، ئانىڭدىن كېيىن گېپىڭ ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن پازارلىق قىلالايسەن. دېمەكچى بولغىنىم، شۇ ۋاقتىدىمۇ مۇشۇنداق بىر كۈچلۈك بىر نەرسىگە بىز ئىگە بولالمىغان، خەلقىمىزنى ئومۇميۈزلۈك بۇ ئىشقا سەپەرۋەر قىلالمىغان. ئەگەر ئاشۇ ئۈچ ئەپەندى ئېلىخان تۆرىنىڭ مەكتۇپىنى ئالغاندىن كېيىن پۈتۈنلەي ئۇ يەردىكى ۋەزىپىسىدىن ئىستېئفا بېرىپ، بىر شەكىلدە ھېچ بولمىغاندا شۇ نەنجىڭدىكى ئامېرىكا بولامدۇ يا ئاۋروپانىڭ بىر دېموكرات دۆلەتنىڭ ئەلچىخانىسىغا چىرىۋېلىپلا شۇلارنىڭ ياردىمى ئارقىلىق غاچچىدە غۇلجىغا كەلگەن بولسا بار يا، ئىشنىڭ رەڭگى باشقا بولاتتى. ئەپسۇس، بۇنداق خاتالىقلار يامان جىق ئۆتۈپتىكەنغۇ بىزنىڭ تارىختا. ھازىرمۇ، ھازىر كاللىسىنى قاتتىق، قاتتىق قوچۇۋېتىگلىك ئۇيغۇرلارنىڭ. زاتەن ئۇيغۇرلارنىڭ كۆپ قىسمى ئوقۇمايدۇ. ئەقىل ئىدراكى بارلارنىڭ سانى بەك ئاز. يا قاردىشىم، سەن بىر گەپ قىلساڭ، بىر دۆلەتتە تۈزگەن ئادەم كىمۇ ماۋۇ دەيدۇ. ما گەپ قىلىش سالاھىيىتى بارمۇ يوقمۇ مانىڭكى دەيدۇ. ھازىر بىز ئاشۇ ھېلىقى ئۇيغۇرلارنىڭ ھەقىقىي ھېلىقى مىللىي بىرلىك ۋە مىللىي مەپكۇرەسىنى بىرلەشتۈرىدىغان ئىدىيەنى ئوتتۇرىغا قويىدىغان ئادەملەر ئەمەس، ئانا ئامال بار چېچىۋاتقان ئادەملەر جىق ھازىر. قايسى بىرسىنىڭ گېپىنى ئاڭلايدۇ. ھازىر مەسىلەن بىر مەسىلە بولسا، بىلگىنىمۇ سۆزلەيدىكەن، بىلمىگىنىمۇ سۆزلەيدىكەن. ۋە سەن كىمۇ سەن؟ سېنىڭ سۈپاتىڭ نېمە؟ سېنىڭ بىر پلاتفورمىڭ، سېنىڭ بىر مىللىي مەركىزىڭ يوقما؟ مەسىلەن، سەن ياۋروپادا تۈركىيە جۇمھۇرىيىتىگە ۋاكالىتەن بىرسى سۆز قىلسا، تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەيىنلىگەن ئادەم بولا. بىزدە شۇ مىللىي مەركەز بىر ئۈست بىرلىك دېگىنى بىر سىستېما بۇ، بىر كىچىك دۆلەتنىڭ كىچىك مودېلى. ئاندا بولسا دۇنياغا جاكارلايتتىڭ. بۇنىڭدىن كېيىن ھەر قانداق دۆلەت، ھەر قانداق نېمىدە مانا مۇشۇ ئۇيغۇر پلاتفورما بىلەن ياكى ئۈست بىرلىك بىلەن ئالاقىلىشىدۇ. ئۇنىڭدىن باشقىلارنىڭ، شەخسلەرنىڭ ۋە تەشكىلاتلارنىڭ ھېچبىر نېمىسى قانۇنىي ئەمەس دېيەلەيتتىڭ. ئۇ ۋاقتىدا ھەممە ئادەم نېمە، ھازىر ھەممە ئادەم سەربەست ھازىر. خەلقنىڭ كاللىسىمۇ قوچۇۋېتىگلىك. ئاڭلىدىڭمۇ؟ يەنى قالايمىقانچىلىق ئىدىيەدە چوك تارقىتىلىش بار. يەنى چۈنكى ئەگەردە بىر مەركەز بولغان بولسا، ئۇ مەركەز ئۇلارنى بىر سىستېمىلىق بىر نېمە قىلىپ، ئۇنىڭ مىللىي ئېيتىم كومىسسىيونى، ئىقتىساد كومىسسىيونى، دىش ئىشلىرى كومىسسىيونى، ھەر خىل، خۇددى بىر دۆلەتتە بولۇشقا تېگىشلىك كومىسسىيون بولاتتى. مەسىلەن، بايانات بېرىدىغان بولسا، شۇ مەركەزنىڭ بىر باياناتچىسى كىم بېكىتىلگەن بولسا، شۇ بېرىدۇ. مەسىلەن، ئاق پارتىيىنىڭ سۆزچىسى كىم ئۇ؟ ئۆمەر چېلىك. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ باسىن سۆزچىسى كىم ئۇ؟ ھەممىسىنى شۇ دۆلەت بەلگىلەيدۇ. بۇ يەردە ئوقۇغانمۇ، ئوقۇمىغانمۇ، بىلگەنمۇ، بىلمىگەنمۇ، ھەممىسى ئۆزىنى جۇمھۇرباشقىنى، مەن باشباقان، مەن پالانى تەشكىلاتنىڭ باشلىقى دەپ پوق قىلىۋېتىگلىك ھازىر ھەممىنى. ئۇلارمۇ تازا پايدىلىنىغلىق بۇ دۆلەتلەرمۇچۇ. چۈنكى ئۇيغۇرلار بىرلەشكەندە، ئىتتىپاقلاشقان ۋاقتىدا ئۇلار پايدىلانمايدىكى ئۇ زامان. ھازىرقى ھالىتىدىن ئۇلار پايدا ئېلىۋاتقان گەپتە. ۋاي قېرىندىشىم دەپ قويىدۇ، ئارقىسىدىن خىتاي بىلەن ئىشىنى قىلىۋېرىدۇ. بۇ، ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇ مەركەز بولسۇن، مۇشۇنى قىلىڭلار دېگەن. بىز بىر بېرىپ قىلىمىز دېمىدۇق ئۇنى. بىز ئۇنداق، بىز پەقەت خەلقىمىزگە ئەمدى يول كۆرسەتتۇق. ئۇنىڭ شۇ ۋاقتىدىمۇ ئىگە چىقمىدى. ھازىرمۇ ئىگە چىققىلىق ئەمەس. بىز ئەڭ ئازىندىن ۋىجدانەن راھەت. ئۆز ۋاقتىدا بىز مۇشۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇنداق بىر چاقىرىق قىلغانتۇق. لېكىن بىزگە قارشى چىقتى. خەلقىمىزمۇ بۇ توغرىدا بىر ھەرىكەت قىلمىدى. دېمەككى، بىزنىڭ قولىمىزدىن شۇ كەلدى دەيمىز. بولدى، تۈگىدى ئۇ ئىش ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن ھازىرغىچە بىزنى ئۇنداق خۇددى بۇ يەردە بىزمۇ بىر نېمىگە نېمە قىلىپ، بىز ئىگە بولايلى دەپ قىلغاندەك ئوچىلار، بوچىلار، ئۈستبىرلىكچىلەر، بىلمەم، بۇنداق سەۋىيەسىز گەپلەرنى قىلماسلىق كېرەك. بۇ ئۈچىمىزنىڭ خىزمىتى بار. بىز بىر ئىستىخباراتچىلار كېلىپ ئولتۇرغۇزۇپ قويمىدى. مەن شەخسەن ئۆزۈمنى ئېلىپ ئېيتسام، مۇشۇلارنىڭ ئىمتىھانىغا چىرىپ، خەلقئارا سەۋىيەدىكى تىل سىناۋلىرىغا كىرىپ، ئارخىۋىمدا بار ھەممە نەرسە. ماندا كىرگەن ئادەم مەن. مۇشۇ ئۆزۈمنىڭ بىلىكىنىڭ كۈچى بىلەن ئۆزۈمنىڭ ئەمگىكى بىلەن ياشاۋاتقان ئادەم مەن. ئەمما بۇ مىللىتىمنىڭ ئېغىر پاجىئە، بۇ نېمە، مېنىڭمۇ كۆڭلۈمنى پاراكەندە قىلغانلىقى ئۈچۈن بۇ مىللەتنىڭ بىر ئەزاسى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ھەمدە بىر مەسلىھەت باردۇق، ئو قەدەر. ئەتە-ئۆگۈن ھېساب سورىغان ۋاقىتتا ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستان نامىنى ئىشلىتىپ تۇرۇپ، دەرنەك، تەشكىلات، ۋەقىپ قۇرۇپ تۇرۇپ، بۇ مىللەتكە ھېچ ئىش قىلىپ بېرەلمىگەن، جېنىنى باققان ئادەملەردىن چوقۇم ھېساب سورىشى كېرەك، سورىلىشى كېرەك، سورىلىدۇ. ئەمما ئۆزىنىڭ ئىشىنى ئارىلاشماي، مەيلى ئوغرىلىق قىلامدۇ، مەيلى ئۆزى باشقا ئىشنى قىلامدۇ، قىلىۋاتقانلارمۇ جىققۇ. ئۇ ئەمدى بىر مىللەتنىڭ ئىچىدە دېدىمغۇ، ئوغرىسىمۇ بار، توغرىسىمۇ بار، ھەر خىلى بار. ئەمما شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرىستان، ئۇيغۇر ئىسمىنى قۇرۇپ تۇرۇپ، مۇشۇنىڭ بىلەن بىر ئىشلارنى قىلىۋاتقان ئادەملەر چوقۇم ھېساب بېرىشى كېرەك. ئادەتتىكى ئادەملەردىن ھېساب سورالمايسەن. ئۇ ۋەتەننىڭ، مىللەتنىڭ يۈزىنى تۆكمەي، ئۆزىنىڭ جېنىنى بېقىپ كەتكەن بولسا، ئۇنىڭغا بىر نېمە دېيەلمەيسەنكى. ئەمما بۇ نامنى ئىشلەتكەن، ئىشلىتىپ تۇرۇپ، بۇ مىللەتنىڭ دەردىگە دەرمان بولماي، مۇشۇنداق جان بېقىتلىق قىلىپ، مۇشۇنداق خەلقىمىزگە مۇشۇنداق ئېغىر كۈلپەتلەرنىڭ كېلىشىگە سەۋەب بولغان ئادەملەردىن ھېساب سورىسا. چۈشەندىڭمۇ؟ بۇنىڭ مەسىلە تۈركىيەدە بىر نەرسە باركەن، قارا. تۈركىيەدە تۈركىيە ئىسمىنى پەقەت دەۋلەت، تۈرك ۋە تۈركىيە ئىسىملىرى بىلەن بىر نەرسە قۇرساڭ، ئۇ دەۋلەتنىڭ رۇخسىتىنى ئېلىشىڭ كېرەككەن. بولمىسا قانۇنسىزلىقكەن ئۇ. مەسىلەن، تۈرك ئوچاقلىرى دەۋلەت تەستىقلىغان. تۈرك ئېيتىم سەن، تۈرك سىلاھلىق قۇۋۋەتلىرى، بۇنىڭغا ئوخشاش نەرسە دەۋلەتنىڭ، ئەمما شەخسىيلەر بۇ ئىسىمنى ئىشلىتەلمەيدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. ھازىر ئۇيغۇر بىچارىنىڭ ئىگىسى يوق، دەۋلىتىمۇ يوق، نېمىسىمۇ بولمىغاندىكىن، شەرقىي تۈركىستان پالانى، پالانى كۆچمەنلەر دەرنىكى، شەرقىي تۈركىستان مىللىي بىرلىكى بىلمەم تەشكىلاتلار مۇنبىرى، خۇددى چوڭ دادىسى نېمە قىلىپ قويغاندەك، يوق ئۇيغۇرىستان، يوق ئۇيغۇر. قاردىشىم، بۇنىڭ بىر بەدىلى بار. شۇ ئاندا دەۋلەت بولغان بولسا، مەسىلەن، بىر ئەلچىخانا بولىدۇ، شۇنداقمۇ؟ تۈركىيە دەۋلىتىگە ھەمەن نوتا بېرىتتى. ما نېمە قىلىۋاتىدۇ، مانى سورا، مانى دەيتتى. 2 مىنۇتنىڭ ئىچىدە ئۇلارنى يىغىشتۇرۇپ بېرەلەيدۇ. ھازىر، مەسىلەن، بىر قازاق كېلىپ، قازاقىستان پالانى پۇستانى دەپ قازاقلارنىڭ رۇخسەت قىلمىغان بىر ئىشنى قىلىپ باقسۇن قېنى. دەرھال قازاقىستان ئەلچىلىكى ئېتىراز قىلىپ، نوتا بېرىپ دىش ئىشلىرىغا ئۇنى توپلىتىدۇ. ئەمما ئۇيغۇرنىڭ ھېچنېمىسى بولمىغاندىن كېيىن ئۇيغۇرنى كوچا-كوتاڭدا مەن جۇمھۇرباشقانى، مەن باشباقان، مەن ئۇ، مەن بۇ لىدەر دەپ كۆمەتەمسە ھۆ دېگۈدەك ئادەملەر. بۇنىڭ بىر بىچارە ئۇيغۇرنىڭ ئىگىسى يوق. شۇڭا بىز بۇ بىر تەرتىپكە چۈشسۇن، دەرنەك قۇرغانلار مەيلى سىۋىل توپلۇم، مەيلى ۋەقىپ بولسۇن، ھەممىسى ئاچچىق ۋە شەپپاپ بولسۇن، ھېساب بېرەبىلىرلىكى بولسۇن. مەن قىلدىم بولمىسۇن، بىر كىشىگە باغلىنىپ قالمىسۇن بۇ. بۇ بىر سىستېم، بىر نېمە بولسۇن، ئورتاق ئەقىل بۇ يەردە ھەرىكەتكە ئۆتسۇن، ھەممىسى ھېساب بېرەلەيدىغان بولسۇن، كىشىگە باغلىق ئەمەس، ئورتاق بىر ئەقىل بىلەن، ئورتاق بىر سىستېم بىلەن ماڭسۇن دېگەن بىز ئۇنى. شۇنىمۇ چۈشەنمىدى. چۈشەنمىگەندىكى ئۇ خەلقنىڭ ئۆزىنىڭ گۇناھى. ئۇنىڭدا ئەمدى جىق ئامىللار بار. خەلق ئارىسىدا چۈشەنگەنلەر كۆپ، ئەمما ئاتالمىش خەلقنى يېتەكلەۋاتقان، دەۋاتقان ئۆزىنى تەشكىلات، لىدېر، پىدېر دېگەنلەرنىڭ ئىچىدە بۇنى قوللىغانلار ناھايىتى ئاز چىقتى، ناھايىتى ئەپسۇس. بولمىسا شۇ چاغدىلا ئاشتا بىر سىلەر كۈتكەندەك بىر بىرلىك بارلىققا كەلگەن بولسا، بۇ ۋاقىتقىچە جىق ئىشلىرىمىز ئىلگىرى سۈرۈلگەن بولاتتى. ھەم ھېلىقى مەجبۇرىي سەھنىنىڭ ئوتتۇرىغا چىقىۋالغان مۇناپىقلار يىقىلغاندىمۇ، ئۇنىڭ ئورنىنى دەسسەيدىغان ھېلىقى بىر مىللىي بىرلىك خەلقئاراغا ئۆزىنى كۆرسەتكەن بولاتتى. خەلقئارامۇ بىز بىلەن ئالاقە قىلغان بولاتتى-دە. يەنى سىزمۇ دېدىڭىز، ھەممىمىز بىلىمىز، بىر پۇرسەتلەر كېلىۋاتىدۇ-دە، چوڭ بىر پۇرسەتلەر. ئۇ پۇرسەتلەردە خەق بىزدىن پايدىلىنىش ئۈچۈن، بىز بىلەن ھەمكارلىشىش ئۈچۈن، يەنە ئاشتاق بىر خەلقنى كەينىگە سالالىغان، خەلققە ۋەكىللىك قىلالايدىغان بىر مەركەز كېرەكتە. ئاشۇنداق نەرسە ناھايىتى ئەپسۇس يوق. ھەم بۇ مەيدانغا ھازىر قارا، مۇشۇ تۈركىيەدىمۇ 60-70تەك مۇنداق ئۇيغۇر، شەرقىي تۈركىيە، ئامېرىكىدىن باركەن، نېمىدىن باركەن. بۇ سىياسەتچىلەر ھەممىسى بىلەن كۆرۈشۈپ تۇرىدىكەن. ھە، بىر بىرلىككە كېلىپ، بىر ۋەكىل كېلىڭلار، بولدى شۇ دېمەيدىكەن ئۇلارمۇ. ھەممىسى شەخسىيەتچى. ھەممىسىنىڭ ھېلىقى دولىنى دولىغا ئۇرۇپ قويىدىكەن-دە. تۈركىيەدىمۇ شۇ. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەسلى شۇ سىستېم قۇرۇلغان بولسا، بۇ كىشىگە باغلىق ئەمەس، ئورتاق بىر ئەقىل. يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا بۇ بىر ئاقساقاللار نېمىسى، ھېلىقى بىر خىل ئورتاق ئەقىل دەۋرىگە كىردى. بىر ۋاقىتلاردا بۇلار مۇشۇ نېمىدە، مۇشۇ ھازىرغىچە مۇشۇ داۋانى قىلىۋاتىمىز دەپ، 40-50 يىلنى ياغى مۇشۇ ئىشنىڭدىن نان يەۋاتقانلار ئۆزلىرىچە نېمە ئەقىلان بىر، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە دەپ بىر نېمىنى قىلىپ يۈردى، خەۋىرىڭ بولۇشى مۇمكىن. بۇلار قالغان بولسا بۇ ئىش تۈگەپتۇ دېگەنتىمىز، راست دېگەندەك ئۇنىڭغا بۇ نەچچە يىللار بولۇپ كەتتى. ئۇيغۇرنىڭ دەردىگە دەرمان بولدى، مانا شۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلارغىمۇ ئىگە چىقالمايۋاتىدۇ ھازىر. مانا دېسە، قېنى، ئۇ ئەقىلسىزلارنىڭ قۇرغان ئەقىل ئامبىرى بىلەن بىر ئىش بولمايدىكى. سەن كىم ئۇ سەن؟ بۇ چەت ئەلدە بۇنى دەنەتلەيدىغان، ئىستىخبارات توپلاپ، بۇلارنى، بۇ ئىشنى قىلسا بولامدۇ، بولمامدۇ، بۇنى ئارىيدىغان بىر ئۇيغۇرنىڭ بىر نېمىسى يوقكى، بىر يېرى، قارا قولى يوقكى. ھەممە ئادەم، مەن جۇمھۇرباشقانى، مەن باشباقان، مەن ما ۋاقىتنىڭ، ما مۇنبەرنىڭ ئاقساقىلى، مەن ما ئەزاسى، ئوھو! ئۇ بىر ساراڭلىق. يەنى بۇلارنى بىر يىغىپ، مەسىلەن، سەن قېرىندىشىم دىنمۇ ئوقۇدۇڭ؟ خەلقئارادىكى رەسمىي مۇشۇ ئىلمىي ئۇنىۋېرسىتېتلار بار، مەسىلەن، ئىلاھىيەت، ئىنسانىي بىلىملەر، يوق، بەشەرىي بىلىملەر، مەسىلەن. قاردىشىم، سېنىڭ دىپلوماڭ قالسا ئانىڭكى، كېلەمسەن ما يەردە ما ژۈرىگە بىر ھېساب بەر، ئەسەرلىرىڭنى بەر، مالا باھالىغاندىن كېيىن سەن گەپ قىل. يەنى بۇ، شۇنداق دەيدىغان ئۇيغۇرنىڭ بۇ ئۇنداق نېمىسى يوقكى. يا باھالاش نېمىسى يوق، ئۇ بىر نېمىسى يوق. يەنى ۋە ئادەتتىكى بىر ۋەتەندە بىر ھاراقكەش، بىر ساراڭمۇ مەيە كېلىپ بىر تەشكىلات قۇرۇۋېلىپ، 10-15 ئادەم باشقۇرۇپ يۈرىدىكەن بۇ يەردە. يا باشقا قىلىدىغان ئىشىمۇ يوق بولغاچقا، ئاشتاق قىلامدىكىنمۇ دەيمەن. ئەمدى بەزىلەر شۇ ۋەتەندە باشلىق بولالماي، چىققاندىن كېيىن تولىمۇ ئاسان بىر ئىشكەن، بىر 5-10 يۇرتلۇقنى يىغىۋېلىپ، بىر نېمە قۇرۇۋېلىپ. قارا، مەن بۇردا ئىككى مىسال كۆرسىتەي. مەن بۇلار جىق نېمە قىلدى، بۇلار بىلەن بەزى نېمىلىرىممۇ بولدى. بىرى قىرىم تۈركلىرىنىڭ بىر نېمىسى بار. بۇلار پۈتۈن تۈركىيەدە ئەمەس، دۇنيانىڭ ھەممە يېرىدە ئورتاق ھەرىكەت قىلىدىكەن. بىرسى ما كەركۈك تۈركلىرى ئاشۇنداقكەن. خېلى جىددىيكەن بۇلار. تۈركىيەدىمۇ خېلى تەسىرى باركەن بۇلارنىڭ. قىرىم تۈركلىرىنىڭمۇ شۇنداقكەن. ئەمما ئۇيغۇرلارنىڭ مۇنداق نېمە، مەسىلەن، قىرىم تۈركلىرىگە بىر نەرسە دېسەڭ، مەركەزدە رۇخسەت ئالدىڭمۇ، مەركەزگە باشلا دەيدىكەن. ئانىڭدىن كېيىن نېمە قىلىدىكەن؟ بىرسى بىلەن كۆرۈشمەكچى بولساڭ، تۆت ئادەمنى كەينىڭگە سېلىپ، دوپپىدىن بىرنى ئېلىپ بېرىپ كېتىۋېرىدىغۇ ھازىر مۇ يەردىكىلەر. بىز شەرقىي تۈركىستانغا ۋاكالىتەن شەرقىي تۈركىستاننىڭ تەمسىلچىلىرى بولاپ كەلدۇق دەيدىغۇ. ئەمەلىيەتتە قىرىملىقلار دەيدىكەن، بىزنىڭ قىرىم دەرنىكىمىز بار، گېنەل مەركىزىمىز، گېنەل مەركىزىمىز كىمنى بۇيرۇغان بولسا، كىمنى ۋەزىپىلەندۈرگەن بولسا، شۇ بارىدۇ، شۇنىڭ بىلەن كۆرۈش دەپ يولغا سالىدىكەن. ئىشنىڭ يولى شۇ ئەسلى. بىزدە ما يەردە ئۇنى بۇز دەمەسما؟ بىزنىڭ ئەسلى ئۇ مۇشۇنداق بىر نېمە بولسۇن دېگەن گەپ. ئۇ خۇددى بىز چىقىپ بۇ يەردە ئۆزىمىزنىڭ كەسپىنى، ئوقۇتقۇچىلىق تەتقىقاتىمىزنى تاشلاپ قويۇپ، ئۇنىڭغا نېمە قىلالمايمىز. بىز پەقەت سىلەرگە مەسلىھەت بېرىۋاتىمىز، بىر يول كۆرسىتىۋاتىمىز. ئۇنى چۈشەنمىدى ئەمەسمۇ؟ خەلقمۇ چۈشەنمىدى، ئاتالمىش داۋاچىلارمۇ چۈشەنمىدى، زىيالىي دېگەنلىرىمۇ چۈشەنمىدى. ئۇنىڭدىن كېيىن تېخى ھاقارەت قىلىپ، مەسخىرە قىلىپ، ئۈستبىرلىكچىلەر، ھېلىقى تۆمۈرچىلەر، سامانچىلار، ئوتۇنچىلار دېگەندەك. تۆۋە يا رەببىم، نە ئالاقىسى بار يا؟ يا، شۇ ئاشۇنداق ئادەمنى پېتىقلاپ يۈرۈشكە بۇ داۋانى، ھازىرقى ھالىمىز شۇ. بۈگۈن ۋارىس مۇئەللىم، مۇھىم بىر مەزمۇننى سۆزلەپ بەردىڭىز، ئىككىنچى جۇمھۇرىيەتنى. ئىشىنىمەنكى، بۈگۈن بۇ مەزمۇننى ئاڭلىغان قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىدا نۇرغۇن سوئاللار تۇغۇلدى. بۈگۈن ھازىر مانا ئۇنى بۇنى دەپ 2 سائەت بولۇپ قاپتۇ. بۇ پروگرامما دېگەن مۇشۇنداق نەرسىكەن. نۇرغۇن نەرسىلەرنى سۆزلىگۈمىز، ئاڭلىغۇمىز كېلىدىكەن، ئەمما بىزلەر تەپسىلاتقا كىرگەندىن كېيىن بىر ۋاقىت بىرەرگە بېرىپ قالىدىكەن. شۇڭا بۇ كېيىنكى ئىشلارنى كېيىنكى پروگراممىلارغا قويىمىز، ئىنشائاللا. بېشىدا دېگىنىمدەك، كۆپچىلىك ئەگەر مۇشۇ جىق تالاش-تارتىش بولغان تېما مۇشۇ ئىككى جۇمھۇرىيەت توغرىسىدا. مەيلى قانداق ئۆتكۈر سوئالىڭلار بولۇشىدىن قەتئىينەزەر، ماڭا يەتكۈزسەڭلار، مەن كېلەركى قېتىمقى پروگراممىدا ئىنشائاللا ۋارىس مۇئەللىمدىن سورايمەن بۇنى. ئاندىن كېيىن بولىدۇ. جاسارەت، گېپىڭ ياخشى، ئۆتكەندىمۇ دېيىشتۇق. كىملىكىنى ئېنىق دېيىش كېرەك. ھە. يەنە بىرسى، نېمىسى چوقۇم ھېلىقى نىيىتى ھېلىقى ئىشنى ھېلىقى نېمە قىلىش ئۈچۈن ئەمەس، بەزى ئادەملەر بار، بىلىمىز. چۈنكى كۆپ كۆرۈپ كەتتۇق. كىملىكىنىمۇ يوشۇرىدۇ، ھەم ھېلىقى ئالاقىسىز نېمە قىلىپ، ھېلىقى پوقىنى بۇلىمىقىغا ئارىلاشتۇرىدىغان، بۇ ئىشتىن قەستەن نېمە قىلىدىغان ئادەملەر بار. ئۇنىڭغا دىققەت قىلايلى، كىملىكى ئېنىق بولسۇن، ئەمما ھەقىقەتەندە ئايدىڭلاشتۇرۇشقا تېگىشلىك مەسىلىلەرنى ئەمدى سورىسا، بىز ئايدىڭلاشتۇرىمىز. يا سەن ئۆزۈڭ، «خوجام، مەسىلەن، ۋارىس مۇئەللىم، مېنىڭ ماندا بىر سوئالىم بار، سەن سور، پالانچىنىڭ ئىسمى ماۋۇ، ماندا بىر سوئالى بار» دېگەندە، بۇنى ھېلى قىسقا ۋە نەت ئولاراق بۇ مۇشۇ، بۇ مۇشۇ دەيمىز. ئۇنى خەلقىمىزگە ئاشۇ شەكىلدە. يەنە بىرى ئاخىرىدا شۇنى دەپ قوياي، بۇمۇ ھېلىقى نېمىمىز بولسۇن، سەن ئۇنىڭدىن كېيىن گېپىڭنى تاماملا. خەلقىمىز ئۈمىدسىز بولمىسۇن. ۋاقتى كەلگەن ۋاقتىدا بۇ ئوتتۇرىلىقتىكى پۈتۈن كېرەكسىز ئادەملەر ۋە تەشكىلاتلار بىر ئىككى كۈننىڭ ئىچىدە تۈگەيدۇ. ھەقىقىي ۋەتەنپەرۋەر، ھەقىقىي بۇ ئىشقا جېنىنى تىكىپ تۇرۇپ نېمە قىلىدىغان ئادەملىرىمىزگە نۆۋەت كېلىدۇ. بۇنى خەلقئارانىڭمۇ تەقەززاسى بۇ. بۇنىڭدىن بىز خەلقىمىز ھېچ بولمىغاندا 33-يىلدىكى، 44-، 45-، 46-، ئاشۇ ئىككى جۇمھۇرىيەتتىن ھېچ بولمىغاندا دەرس چىقىرىپ، بۇ قېتىم بۇلارنىڭ ئالدام خالتىسىغا چۈشمەسلىكى كېرەك. بۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭمۇ بۇ جەھەتتە بىراز تارىخ ئېڭىنى، نېمىسىنى ئۆستۈرۈشىنى ئۈمىد قىلىمىز. ۋاقتى كەلگەندە توغرا يەردە تۇرۇشنى بىلىش كېرەك. توغرا يەردە تۇرمىسا، ئۇ ۋاقىتتا ئۇلارمۇ قايىپ كېتىدۇ. بولىدۇ، رەھمەت، ۋارىس مۇئەللىم. سىز دېگەندەك نۇقتىلارغا دىققەت قىلىمىز. بولۇپمۇ شۇ كېيىنكى پروگراممىدا سوئال سوراش ئىشلىرى ۋە باشقىلار جەھەتلەردە. سىزمۇ ناھايىتى ھېلىقى تارىخقا باغلاپ ئۆزىڭىزنىڭ ھېس قىلغانلىرىڭىز، ئارزۇ ئۈمىدلىرىڭىزنى سۆزلەپ كېلىۋاتىسىز. ھەقىقىي ھېلىقى مىللىتىگە سۆيۈنگەن، مىللىتىنى سۆيىدىغان، كۆيۈنگەن ئادەم مۇشۇنداق ئىچىدىن ئۇلۇغۇپ چىقىدىكەن گەپلەر. بۇنىڭكى جىق ئادەمگە پايدىسى بولىدۇ ھەم بولدى دەپ ئىشىنىمەن مەن. تارىخنى سۆزلەپ بىر يەرگە ئاپىرىپ قويدۇق، چالىسىنى ئىنشائاللا كېيىن يەنە ئاڭلايمىز سىزدىن. ئەمما ئالدىمىزدىكى پروگراممىدا ئىنشائاللا مۇشۇ يىغىلىپ قالغان سوئاللارنى بىر جۇغلاپ، شۇنىڭدىن جاۋاب ئېلىشقا تىرىشىمىز سىزدىن. يەنە 2 سائەت بوپتۇ، ۋارىس مۇئەللىم، ۋاقىتمۇ بىر يەرگە بېرىپ قالدى، سىزمۇ چارچىدىڭىز. ئالاھىدە ۋاقىت چىقىرىپ پروگراممىغا قاتنىشىپ بەرگىنىڭىزگە رەھمەت. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولايلى. خەير خوش، ئاللاغا ئامانەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئەمما بەزى ھازىر تېخى دېگىلى بولمايدىغان، ئەمما ئىنتايىن مۇھىم بىر قىسىم مەسىلىلەر بار. ئۇنى ۋاقتى كەلگەن ۋاقتىدا خەلقىمىز بىلەن پايلىشىمىز. ھازىرچە. ھازىرچە ئەمما تارىخ سۆزلەش شەكلىدە كېتىۋاتىدۇ. نۇرغۇن ئىشلار بار بىز قىلىدىغان، ئىنشائاللا. خەير ئەمىسە، ئاللاغا ئامان بولۇڭ. خەير، ئامان بولۇڭلار. بىز دىيالوگتان، تىنچلىقتان يارا، ئەمما ۋەتىنىمىزنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قولغا ئالماي تۇرۇپ، بىز ھەرقانداق بىر نەرسىگە بويۇن ئەگمەسلىكىمىز كېرەك. مۇشۇنداق ئىرادە ئۇيغۇرلاردا ۋەتەن ئىچىدىمۇ، ۋەتەن سىرتىدىمۇ مۇشۇ ئىرادىدىكىلەر بار، بۇنى ئۇنتۇپ قالمايلى. ھېلىقى بايام ئېيتقاندەك، جامباختىلارغا قاراپ ئۈمىدسىزلەنمەيلى. بۇلار ۋاقتى كەلگەندە سۇنىڭ ئۈستىدىكى كۆپۈكتەك بىر ئان غايىب بولۇپ كېتىدۇ. خەلقىمىز ئۈمىدۋار بولسۇن، ياشلىرىمىز ئۈمىدۋار بولسۇن. ئەلۋەتتە، بىزگىمۇ بىر كۈنى قۇياش تۇغىدۇ. تەبىئىيكى. بوپتۇ ئەمىسە، رەھمەت. خەير. بولدى. ئاللاغا ئامانەت، ئامان بولۇڭ. ئەمدى كەم قالغان ياكى خەلقىمىز مانىمۇ دېسە بولىتى دېگەن نېمە بولۇپ قالسا، سوئالغا، سەن باشتىمۇ دېدىڭغۇ، يازسۇن. قانداق سوئال بولسا، يېتەركى توغرا نىيەت بىلەن سورىسۇن. ئاساسەن كىمنىڭ كىملىكىنى، كىمنىڭ قانداقلىقىنى سەنمۇ مەنمۇ ئاز چوڭ بىلىمىز. ھەممە ئادەملەرنىڭ تەرىپى ۋە سېپى بەللى، مەلۇم. شۇنىڭغا قاراپ بىز ئەمدى ھېلىقى خەلقىمىزگە سوئال-جاۋابتا كەم قالغانلار يەرلەر بولسا شۇ يەردە، شۇنىڭدا بەرسەك تاماملايمىز ھەمدە. ئۇنىڭدىن كېيىن جۇمھۇرىيەت، كوممۇنىست پارتىيىنىڭ ئىقتىدار، كوممۇنىستلارنىڭ ئىشغال قىلىشى ۋە ھازىرغىچە بولغان تارىخنى ھەمدە قىسقىچە بىر ئانالىز قىلىپ، بۇنى كۆپ قىسىم ئىنسانلىرىمىز بىلىدۇ، چۈنكى ھالا جانلىق شاھىتلىرى بار بۇنىڭ. ئۇنى سوئال-جاۋابتىن كېيىن ئويلاشساق بولىدۇ. ئۇنى ھازىرغىچە بولغان نېمىنى ئەمدى ئىخچاملاپ بىر ئانالىز قىلارمىز ئىنشاللا. بوپتۇ ئەمىسە، سائەت 1 بولۇپ قالدى، ۋارىس مۇئەللىم ئەمىسە. بولدى، رەھمەت. ساڭا رەھمەت. ئامان بول. ئامانەت ئەمىسە. خوش، ئامان بولۇڭلار ئەمىسە. خوش، ئاللاغا ئامانەت. بىز ئىشلىگەن ۋىدېئوغا قىزىقىدىغان دوستلارنىڭ سەمىگە. مۇشۇ يېقىندىن ئاز بولمىغان قېرىنداشلىرىم ماڭا ئايرىم خەت يېزىپ ياكى تېلېفون قىلىپ، مەن يېقىندا ئىشلىگەن ۋىدېئولىرىمنى تاپالمىغانلىقىنى ۋە ياردەم قىلىشىمنى سورىدى. مەن ئۇلارغا ئايرىم-ئايرىم ئەۋەتىپ بەرگەن بولدۇم، ئەمما بۇ توغرا ئۇسۇل ئەمەس. چۈنكى بىرسى مېنىڭ ۋاقتىم كېتىدۇ، بىرسى سىلەرنىڭمۇ ۋىدېئولارنى تېپىشىڭلار قولاي بولمايدىكەن. بۇنىڭ بىر ئاددىي ئۇسۇلىنى بۈگۈن قىسقىچە سۆزلەپ ئۆتسەم، ماۋۇ نېمىنى ئاچقاندىن كېيىن، يۇتۇبنى ئاچقاندىن كېيىن، يۇتۇبنىڭ باش بېتى ئاچقاندىن كېيىن، ماۋۇ نېمە يازىدىغان يېرى بار، سېرچ، يەنى ئىزدە دېگەن يەرگە كىرىپ، ئىسمىمنى يازساڭلارلا بولىدۇ، قېرىنداشلىرىم. يەنى جاسارەت ئۈمىد دەپلا يازساڭلار تىزىملىكتە چىقىدۇ ئىسمىم ماۋۇ. توغرىسى، بىرسى ئۈنۈت بولۇپ قاپتۇ. ئۈمىد دېگەننى باسساڭلارلا مېنىڭكى نېمەم چىقىدۇ. يەنى يۇتۇبتىكى قانىلىم چىقىدۇ. مەن كۆپچىلىكنىڭكى بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تېپىشىغا قولاي بولسۇن ئۈچۈن مۇشۇ يەرگە جۇغلاپ قويدۇم ۋىدېئولارنى. بۇ يەردە ماۋۇ J بەلگىسى ياكى ئىسمىمنى چەكسەڭلار، مېنىڭكى تور بېتىم، يۇتۇبتىكى تور بېتىم ئېچىلىدۇ. بۇنىڭغا دىققەت قىلساڭلار، بىر قانچە سەھىپە بار. مەسىلەن، ئەڭ يېڭى ئىشلەنگەن ۋىدېئولار مۇشۇ تۆپىدە بار. مەسىلەن، ۋارىس مۇئەللىم بىلەن ئىشلەنگەن تارىخقا ئائىت ۋىدېئولار ھەممىسى مۇشۇ يەردە بار. ھەم بۇنىڭغا باشقا تېمىلارمۇ ئارىلىشىپ قالىدۇ بەزىدە. ئۇنىڭ ئۈچۈن كۆپچىلىكنىڭ ئايرىم تېمىلاردا بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تېپىشقا قولاي بولۇش ئۈچۈن، مەسىلەن، تارىخىمىزغا نەزەر دېگەن تېمىدا مەخسۇس مۇشۇ ۋارىس مۇئەللىم بىلەن ئىشلىگەن ۋىدېئولارنى مۇشۇ يەرگە جۇغلاپ قويدۇم. ما يەردە كۆرۈنگىنى بەش، ئەگەر داۋامى نە دېسەڭلار، ماۋۇنى باسساڭلارلا ئۇنىڭ ئاخىرى چىقىدۇ. ھەممىسى play all، يەنى ھەممىنى قوي دېگەننى باسساڭلار، مۇشۇ باشتىن تارتىپ، مۇشۇ بىرىنچى قىسمىدىن تارتىپ ھازىرغىچە ئىشلەنگەن قىسىملىرى ھەممىسى تولۇق قويۇلىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ قانىلىمىزدا يەنە 240قا يېقىن ۋىدېئو باركەن، ھەممىسى دېگۈدەك بىز ئۆزىمىز ئىشلىگەن ۋىدېئولار. بۇلارنىڭ ئىچىدە بەزىدە، مەسىلەن، بىر ئىنقىلابىي ھېكايىمۇ بار. مەسىلەن، قارا ئۇيغۇرلار. بۇ ئاساسەن ئىلگىرى نېمىدە تارقىتىلغان؟ يۇتۇبتا تارقاتمىغانتۇق، ۋاتساپتا تارقاتقانتۇق. كەڭ كۆلەمدە تارقالغان ھېكايە. مۇشۇنى ئىزدەپ يۈرگەنلەرمۇ باركەن. مۇشۇ يەرگە قارىساڭلار، مانا قارا ئۇيغۇرلار دېگەن ئايرىم تېمىدا بۇنىمۇ قويۇپ قويدۇق. ما ئوڭ تەرەپنى چەكسەڭلار داۋامى چىقىدۇ. ۋە ياكى باشتىن ھەممىنى ئاڭلايمەن دېسەڭلار، ئاددىي، ما play all، ھەممىنى ئاڭلات دېگەننى باسساڭلارلا، پۈتۈن مۇشۇ ۋىدېئونى، مۇشۇ قارا ئۇيغۇرلار ھېكايىسىنى ئاڭلاپ چىقالايسىلەر باشتىن ئاخىرى. ئۇنىڭ ئاستىدىمۇ باشقا، مەسىلەن، ئەڭ ھازىرغىچە ئەڭ كۆپ كۆرۈلگەن ۋىدېئولار دېگەندەك نېمىلەر، تېمىلىرىم بار-دە. دېمەككى، بىزنىڭ ۋىدېئوغا قىزىقىدىغان قېرىنداشلىرىمىز مانا مۇشۇ يەرگە كىرسەڭلارلا، مۇشۇ ئۇسۇل ئارقىلىق ھەممە ۋىدېئولىرىمىزنى تاپالايسىلەر. ئۇنىڭدىن باشقا، ئەگەر بىر يېڭى ۋىدېئو ئىشلىنىپ قالسا، دەرھال ماڭا خەۋەر كەلسۇن دېسىڭىز، ئۇنىڭ يولىمۇ بەكمۇ ئاسان. بۇ يەرگە كىرىپ، ماۋۇ سابسكرايب، يەنى ئابۇنە بول دېگەن يېرىنى چېكىپلا قويسىڭىز، بۇنىڭدىن كېيىن بىزنىڭ قانىلىمىزغا يېڭى بىر ۋىدېئو يۈكلەنسە، سىزگە دەرھاللا ئۇقتۇرۇش كېلىدۇ. يۇتۇبنى ئاچسىڭىزلا باش بەتتە كۆرەلەيسىز بىز يېڭى قويغان ۋىدېئولارنى. بىزمۇ كۆپچىلىكنىڭكى بىز ئىشلىگەن ۋىدېئولارنى كۆرۈشى قولاي بولۇشى ئۈچۈن بۇنىڭدىن كېيىن مۇھىم دەپ قارالغان ۋىدېئولارنىڭ ھەممىسىنى مۇشۇ قانالغا قويۇپ قويىمىز. شۇڭا ئاددىي ئۇسۇل، مۇشۇ يەرگە سابسكرايب، يەنى ئابۇنە بول دېگەننى چېكىپ قويسىڭىزلا، ماڭا تېلېفون قىلىپ خەت يېزىپمۇ ئاۋارە بولمايسىز. مۇشۇ يەردىنلا ھەممە بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تاپالايسىز. رەھمەت كۆپچىلىككە.